كەسكىن پىكىرلىرىمىزنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى، مۇزاكىرە قىلىنىشى نەتىجىسىدە بۇ مىللىي كېڭىشىمىزنى ۋە ياشلار كېڭىشىمىزنىڭ ئەڭ ئاخىرقى قىسمىغا توغرا كەلدۇق. ھەممەڭلار خەۋەردار بولغاندەك، 23-چىسلا چۈشتىن بۇرۇن ئېچىلىش مۇراسىمىدا ئوخشىمىغان تېمىلار بويىچە خەلقئارا جەمئىيەتتىن بىزگە كۆزەتكۈچى بولۇپ كەلگەن مۇتەخەسسىسلەر، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ خادىملىرى، ھەر قايسى دۆلەتلەرنىڭ پارلامېنت ئەزالىرى، ئامېرىكا، كانادا ۋە ياۋروپا پارلامېنتى، گېرمانىيەلەردىن كەلگەن پارلامېنت ئەزالىرى، سىياسەتچىلەر، گېرمانىيە، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەرنىڭ ھۆكۈمەت ئەربابلىرى بىزنىڭ ئېچىلىش مۇراسىمىمىزغا ئىشتىراك قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئىككى گۇرۇپپىغا بۆلۈنۈپ، مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشى بولۇپ، ياشلار ئۆزئارا ئۆزىنىڭ ئاجېنداسىنى، كۈن تەرتىپىنى ئېلىپ باردى. مىللىي كېڭەشنىڭ ۋەكىللىرى ئايرىم بىر زالدا ئوخشىمىغان تېمىلار بويىچە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. بۇ ئۈچ كۈنلۈك مۇزاكىرىلىرىمىز مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشى جەريانىدا بىر ئېچىلىش مۇراسىمىدىن باشقا ئىككى يۇمىلاق ئۈستەل سۆھبىتى ئېلىپ بېرىلدى. تۆت نەق مەيدان پروگراممىسى شەكلىدە بولدى. سەككىز ئولتۇرۇم، يەنى سەككىز يىغىن ئۈستى يېپىق شەكىلدە مۇزاكىرە ئېلىپ بېرىلدى. توپلام 12 ماددا ھەققىدە مىللىي كېڭەشنىڭ 12 تېمىسى ھەققىدە، ئۇ 12 تېمىنىڭ ئىچىدە ئوخشاش بولمىغان ھەر بىر ئولتۇرۇمدا بەزىلىرى تۆت، بەزىدە بەش تېما ھەققىدە مۇتەخەسسىسلەر پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇپ، مۇزاكىرىگە ئاچتۇق. بۇنىڭدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن قىلىشقا تېگىشلىك مەجبۇرىيەتلىرى مۇزاكىرە قىلىندى. قانۇنىي يوللار ئارقىلىق بۈگۈن ئۇيغۇر خەلقى ئۈستىدە بولۇۋاتقان مەجبۇرىي ئەمگەكنى توختىتىش ۋە ئۇنىڭغا تاقابىل تۇرۇشنىڭ يوللىرىنى خەلقئارا مۇتەخەسسىسلەر بىلەن مۇزاكىرە قىلدۇق. ئۇيغۇر تەشكىلاتلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىق مەسىلىسىنى، مۇشۇ مىللىي كېڭەشكە ساھىبخان بولغان تەشكىلاتلارنىڭ مىللىي داۋايىمىزنىڭ ئۆتمۈشى ۋە كېلىچىكى ھەققىدىكى مۇزاكىرىلەر بولۇپ ئۆتتى. لاگېر شاھىتلىرىمىز يەنىلا ئۆزى كۆرگەن كەچمىشلىرىنى سۆزلەش ئارقىلىق ئۇ يەردىكى زۇلۇمنى، ئىرقىي قىرغىنچىلىقنى يەنە بىر قېتىم بىزنىڭ ئېسىمىزگە سالغان بولدى. 2025-يىلنىڭ كىرىشى بىلەن ئامېرىكىدا يېڭى ترامپ ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇشى بىلەن دۇنيا سىياسىتىدىكى يېڭى بىر بۇرۇلۇشنىڭ، يېڭى بىر دۇنيا سىياسىتىدە ياۋروپا، ئامېرىكا ۋە دۇنيانىڭ ئىسلام دۆلەتلىرى بولغان مۇناسىۋەتلەر دائىرىسىدە بىز دۇچ كېلىۋاتقان خىرىسلار ۋە پۇرسەتلەردىن قانداق پايدىلىنالايمىز دېگەن مەسىلە ھەققىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. خىتاينىڭ چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسەتلىرى ۋە بۇنىڭغا تاقابىل تۇرۇش ئۈچۈن بىز نېمىلەرنى قىلالايمىز؟ دۆلەتلەر نېمىنى قىلالايدۇ؟ قانداق ھەرىكەت قىلىشىمىز دېگەن مەسىلىلەر بۇ قېتىمقى مىللىي كېڭىشىمىزنىڭ مۇھىم كۈن تەرتىپلىرىدىن بىرى بولدى. ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى، تايلاندتىن قايتۇرۇلغان 40 ئۇيغۇر مەسىلىسىنى ئاساس تۇتقان ھالدا، بۇ ئۇيغۇر مۇھاجىرەتتىكى ئۇيغۇر داۋاسى دۇچ كېلىۋاتقان مۇھاجىرلار مەسىلىسى ۋە ئۇلارغا قانداق ياردەم قىلالايمىز، تەجرىبە ساۋاقلاردىن قانداق پايدىلىنالايمىز، نېمىنى توغرا قىلدۇق، نېمىنى خاتا قىلدۇق، بۇ مەسىلىلەر مۇزاكىرىگە ئېچىلدى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ تارقىلىشى بىلەن ئۇيغۇر ئاخباراتچىلىقىدا مۇھاجىرەتتىكى يېڭى بىر خىرىسقا دۇچ كېلىۋاتقانلىقىمىز، بۇ ئۇيغۇر ئاخباراتچىلىقىنى قانداق تەرەققىي قىلدۇرالايمىز، بۇنىڭ چىقىش يوللىرى نېمە؟ بۇ ھەقتىدە جىددىي مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان داۋايىمىزدا ساقلىنىۋاتقان مەسىلىلەر، تەشكىلاتلار ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر، جامائەتچىلىك ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر، مۇشۇنىڭغا ئوخشايدىغان مەسىلىلەرمۇ جىددىي بۇ قېتىمقى مىللىي كېڭىشىمىزنىڭ تېمىلىرىدىن بىرسى بولدى. ئۇيغۇر دىياسپوراسىدىكى تەشكىلىي بىرلىكنى قانداق كۈچلەندۈرۈش؟ بۇمۇ بۇ قېتىمقى مىللىي كېڭىشىمىزنىڭ مۇھىم تېمىلىرىدىن بىرى بولدى. ئەمدى ياشلار كېڭىشى ئۇلار ئۆزىنىڭ ئاجېنداسىنى ئايرى شەكىلدە ئېلىپ باردى. ھەتتا ياشلىرىمىز بىلەن پېشقەدەم سىياسەتچىلىرىمىز، پائالىيەتچىلىرىمىز ئوتتۇرىسىدا ئۆزئارا دىيالوگ شەكلىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى، ئۈستى يېپىق شەكىلدە سوئاللار بولدى، تەجرىبىلەرنى ئالماشتۇرۇش بولدى. يەنى بۇ قېتىمقى مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشى ياش بىر نەسىل بىلەن بۇرۇنقى نەسىللەر ئوتتۇرىسىدىكى بۇ يولنى قانداق ئۇلاش، قانداق ھەمكارلىشىش، بۇ داۋانىڭ داۋاملىقىنى قانداق ساقلاش مەسىلىلىرى ھەققىدە ناھايىتى پوزىتىپ پىكىر ئېلىش-بېرىشى ئېلىپ باردۇق. دېمەك، 3 كۈن داۋام قىلغان مىللىي كېڭەش جەريانىدا بۈگۈن خەلقىمىز دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، ئىرقىي قىرغىنچىلىقتىن تارتىپ، مەجبۇرىي ئەمگەككىچە، كۆچمەنلەر مەسىلىسىگىچە، مۇھاجىرلار مەسىلىسىگىچە ۋە ئوخشاش كەڭ دائىرىدىكى مەسىلىلەر ئوخشىمىغان نۇقتىدىن ئوتتۇرىغا قويۇلۇپ، مۇشۇ داۋايىمىزنى بۈگۈن دۇچ كېلىۋاتقان خىرىسلاردىن ۋە پۇرسەتلەردىن قانداق پايدىلىنالايمىز دېگەن مەسىلىدە ياخشى بىر ئىستىشارە، مۇزاكىرە ئېلىپ بېرىلدى ۋە ناھايىتى گۈزەل تەكلىپ پىكىرلەر چۈشتى. تەكلىپ پىكىرلەر چۈشتى. ئەمدى ھازىر مۇشۇ چۈشكەن مۇزاكىرىلەر تېمىلىرى بويىچە بىزنىڭ ھەر قايسى گۇرۇپپىلاردىكى گۇرۇپپا مەسئۇللىرى، شۇنىڭغا رىياسەتچىلەر ئۆزىنىڭ نېمىسىدە، ئولتۇرۇمىدا، مۇزاكىرىدە بولغان ئاساسلىق نۇقتىلارنى 2-3 مىنۇت بىلەن پۈتۈن ۋەكىللەرگە تەقدىم قىلىپ ئۆتىدۇ. رىشات ئابباس ئەپەندىم، سىز بۇنى ئورۇنلاشتۇرسىڭىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەكىللەر. بۇ قېتىمقى مىللىي كېڭىيىش نۇرغۇن مەزمۇنلاردا، نۇرغۇن تېمىلاردا مۇزاكىرىلەر ئېلىپ باردى. يەنى بۇنىڭ ئالاھىدىلىكى مۇزاكىرە ئېلىپ بېرىشتىن بىرگە يەنە بۇ قانداق خۇلاسىلەر چىقتى، بۇنىڭدىن كېيىن قانداق قىلىش، بۇنىڭغا كىم مەسئۇل دېگەن نەرسىلەرنى بۇ يەردە يىغىن ئېچىپلا ئۆيگە كېتىپ قېلىش ئەمەس، بۇنى داۋاملاشتۇرۇش. شۇڭا بىرىنچى بۆلۈمگە مەسئۇل زۇمرەتئاي خانىمنى سەھنىگە تەكلىپ قىلىمەن، ئۆزىنىڭكى مۇزاكىرە قىلغان مەزمۇنلارنى، ئۇنىڭ خۇلاسىلىرىنى سۆزلەپ بەرسۇن. رەھمەت. كۆپ رەھمەت، دولقۇن ئىسا ئەپەندىم ۋە دوكتور رىشات ئابباس ئەپەندىم ئىككىسىگە. بىزنىڭ بىرىنچى يىغىنىمىز، پانېلىمىز BDTدىكى لوببى پائالىيەتلىرىمىزنى قانداق، يەنى ئۇيغۇر مەسىلىسىنى، ئۇيغۇر داۋانى قانداق قايتىدىن ئاكتىپ پائالىيەت قىلالايمىز دېگەن مۇزاكىرە بولدى. بۇ يەردە بىز BDTنىڭ ئىككى ئالىي دوكلاتچىلىرى، ئىككى مۇتەخەسسىس بىلەن ئولتۇرۇپ سۆزلەشتۇق. ئەمدى بۇ يەردە ئاساس جەھەتتىن دېيىلگەن گەپلەر، بۇ ئىككى، مەسىلەن، تومويا ئوبوكاتا بولسىمۇ، ياپونىيەنىڭ مۇتەخەسسىسى مۇشۇ مەجبۇر ئەمگەك، دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى بولۇۋاتقان مەجبۇر ئەمگەك توغرىسىدا ئۆزى تەتقىق قىلىدۇ. ۋە بىزنىڭ 2022-يىلى مۇشۇ ئالىي كومىسسار دوكلاتى چىقىشتىن بۇرۇن ناھايىتى بىر مۇھىم دوكلاتنى BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىگە سۇنغان 6-ئايدا. شۇنىڭ ئىچىدىلا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك بۇ يەردە ئەمدى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بىر قىسمى دېگەن بىر دوكلاتنى چىقارغان. شۇنىڭدىن كېيىنلا بۇ قوزغىلىپ كەتكەن بۇ مەسىلە BDTدا بولسۇن ياكى باشقا خەلقئارا سەھنىلەردە بولسۇن. شۇڭا بۇ ئىككى مۇتەخەسسىسنىڭ دېيىشىچە، بىز بىلەن ئالاقە قۇرۇڭلار دېگەن دېدى. چۈنكى كۆپىنچە ۋاقىتتا بىز مۇشۇنداق ئادەملەردىن پايدىلانمىساق، BDTنىڭ ئىچىدىكى مېخانىزملاردىن پايدىلانمىساق، بۇ داۋالىرىمىزنى خەلقئارا سەھنىلەرگە كۆتۈرەلمەيمىز. شۇڭا بۇلارنىڭ دېگەن نېمىسى، بىز بىلەن ئالاقىلىشىڭلار، بىز سىلەر بىلەن ئىمەيل ئادرېسىمىزنى ئورتاقلاشساق بولىدۇ. ئەگەر خالىساڭلار، مەندىن سورىساڭلار بولىدۇ، مەندە بار ئۇلارنىڭ ئىمەيل ئادرېسلىرى. ئۇنىڭدىن سىرت يەنە مۇشۇ BDT، ئومۇمىي مۇشۇ BDT مېخانىزملارنى ياخشى چۈشىنىش. ئۆزىمىزنىڭ داۋايىمىزنى ئېلىپ بېرىش ئۈچۈن مېخانىزملارنى تولۇق چۈشىنىشىمىز كېرەك. قاۋۇ مېخانىزملارغا دوكلات سۇنالايمىز، قايسى مۇتەخەسسىسلەر بىلەن ئالاقىلىشىپ قىلالايمىز. مەسىلەن، مۇ يەردىكى ئولتۇرغان باربارا لوخبىلېر خانىم مۇشۇ يوقاپ كەتكەن ئىنسانلار ئۈستىدە تەتقىق قىلىدۇ ۋە مۇشۇ دۆلەتلەر بىلەن بىۋاسىتە ئالاقە قىلىپ، خەتلەرنى يېزىپ، ما، ما، ما ئادەم يوقاپ كەتتى. مۇشۇ نۇرغۇن ھەممىمىز ئولتۇرۇپتۇق، ھەممىمىزنىڭ يوقاپ كەتكەن تۇغقانلىرىمىز بار، ئۆيدىكى نېمىلىرىمىز بار. شۇڭا مۇشۇ، مەسىلەن، كومىتېت بىلەن ئالاقىلىشىپ، مېنىڭ تۇغقىنىم، مېنىڭ ئىنىم، ئاچام، سىڭلىم يوقاپ كەتكەنتى، مانا ئىسپات، مانا دەلىل ئىسپات دەپ بۇلارغا سۇنۇپ بەرسەك، بۇلارنىڭدىن كېيىن قالغىنىنى قىلىدۇ ۋە بەزى ۋاقىتلاردا مۇشۇ بىزنىڭ تۇتۇلغان تۇغقانلىرىمىزنىڭ نەدە تۇتۇلغانلىقى، قانچىلىك كېسىلگەنلىكىدىن تارتىپ مۇشۇ مەلۇماتلارنى بۇلار ئېلىپ بېرەلەيدۇ بىزنىڭ نامىمىزدىن. يەنە بىر نەرسە، ئەمدى BDTدا نۇرغۇنلىغان يىللارنىڭ ياغى بىز قۇرۇلتايمۇ ئاكتىپ پائالىيەت قىلىۋاتىمىز، لېكىن ھازىر BDT بىر بىخەتەر ئورگان دەپ ھېس قىلمايمىز كۆپىنچىمىز. چۈنكى ھازىر مۇشۇ خىتاي ياكى باشقا دۆلەتلەرمۇ بىزدەك پائالىيەتچىلەرنىڭ ئارقىمىزدىن يا ماڭىدۇ، كىرىدۇ، رەسىملەرنى تارتىدۇ، بىر تەھدىت قىلىدۇ ئوچۇق ئاشكارا. شۇڭا ئۆزىمىزنى BDTدا پائالىيەتلەرنى قىلغان چاغدا قانداق قوغدايمىز دېگەن مەسىلىلەرمۇ ئوتتۇرىغا چۈشتى ۋە BDTنىڭمۇ مۇشۇ ئوخشىمىغان ئورگانلىرى ئارقىلىق ئۆزىمىز، مەسىلەن، ئاشتاق نەرسىلەرگە دۇچ كەلگەن بولساق، مۇشۇ ئورگانلارغىمۇ بىلدۈرۈش بىر مۇھىم نۇقتا دەپ ئۇنىمۇ سۆزلەشكەن بولدۇق. ئۇنىڭدىن سىرت يەنە لوببى پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىش، ھەر قانداق ئوخشىمىغان شەكىلدە، مەسىلەن، دىپلوماتلار بىلەن كۆرۈشۈش، مۇشۇ باربارا لوخبىلېر خانىمدەك ياكى تومويا ئوبوكاتا دېگەن مۇتەخەسسىسلەر بىلەن كۆرۈشۈپ، ئۆزىمىزنىڭ نېمىمىزنى ئاڭلىتىپ، دوكلاتلارنى سۇنۇپ، ئوخشىمىغان كومىتېتلار بولسۇن، مېخانىزملارغا سۇنۇپ، مۇشۇ يەردە ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىش دەپ، ئومۇمىي شەكىلدە مۇشۇنى سۆزلەشكەن بولدۇق. يەنە بىر قېتىم دەپ قوياي، ئەگەر مۇشۇ ئىككى مۇتەخەسسىس بىلەن ئالاقىلىشىمىز دېسەڭلار، مەن بىلەن ئالاقىلاشساڭلار بولىدۇ، مەن بۇلارنىڭ ئادرېسلىرىنى سىلەرگە ئەۋەتىپ بېرىمەن. رەھمەت. رەھمەت، زۇمرەتئاي ئەركىن خانىم. ئەمدى يەنە بىر بۆلۈمنىڭكى رىياسەتچىسى قەۋسەر كامال خانىمنى تەكلىپ قىلىمىز. خۇلاسىلاپ، بۇنىڭدىن كېيىن قانداق قىلىش كېرەك دېگەن مەزمۇنلارنى 3 مىنۇتتىن ئېشىپ كەتمىسۇن. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر ۋە مېھمانلار. بىزنىڭ پانېل مەجبۇرىي ئەمگەك توغرۇلۇق نېمە سۆزلەشكەنتۇق. شۇ مەجبۇرىي ئەمگەكنى توساش ئۈچۈن ھەر دۆلەتلەردە ئوخشىمىغان قانۇن ۋاسىتىلەر ئېلىپ بېرىلگەن. ئامېرىكا بىلەن ياۋروپانىڭ ئاساسلىق پەرقى، ئامېرىكا سىستېمى قانۇن قائىدىسىنى ئىجرا قىلىشنى ئاساس قىلغان. لېكىن ياۋروپا ۋە كانادادەك دۆلەتلەردە ئەمدى خەلققە ئىشەنگەنلىكى ئۈچۈن شىركەت ۋە تەشكىلاتلارنىڭ سۇنغان راپورتلىرىغىلام قارايدىكەن. شۇڭا ياۋروپا، ئۇنىڭدىن كېيىن كانادا، ئاۋسترالىيە دېگەن دۆلەتلەردە ئەمدى جەمئىيەت، ئۇنىڭدىن كېيىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلار شىركەتلەرگە بىۋاسىتە بېسىم قىلىپ، بېسىم قىلىش كېرەككەن ۋە ھۆكۈمەتلەرگىمۇ بېسىم قىلىپ، مەجبۇرىي ئەمگەك توغرىسىدا تېخىمۇ كۈچلۈك قانۇنلارنى ئۆتكۈزۈشكە تىرىشىش كېرەككەن. ئەمدى مەن كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ مۇدىرى سۈپىتىم بىلەن بۇ مەسئۇلىيەتنى ئۈستۈمگە ئالسام بولىدۇ. ئەلۋەتتە، قانۇن كومىتېتى خالىسا، ھەمكارلىشىپ ئىشلەپ، مۇشۇنى تەڭ نېمە، تەڭ ئېلىپ كەلسەك بولىدۇ. رەھمەت. رەھمەت، قەۋسەر كامال خانىم. ئەمدى يەنە بىر بۆلۈمنىڭكى رىياسەتچىسى مۇكەررەم قۇربان خانىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. خۇلاسىلاپ بېرىشىنى. ئەسسالامۇئەلەيكۇم ھەممىڭلارغا. بىزنىڭ بىرىنچى كۈندىكى پانېلدا مەزمۇنى داۋايىمىزنىڭ ئۆتمۈشى، يەنى تارىخى ۋە كەلگۈسى تېمىسىدا سوئال-جاۋابلار بولدى. پانېلىستلىرىمىز رىشات ئابباس ئەپەندىم، شەۋكەت ئىمام، شەرقىي تۈركىستان كانادا جەمئىيىتىنىڭ رەئىسى، خەلچەم مەمتىمىن، ئابدۇلكېرىم بۇغرا، مەمەت ئوبۇل قاتارلىق پانېلىستلار ئۆزلىرىنىڭ تەشكىلاتلىرىنى ماڭغۇزۇش جەريانىدىكى تەجرىبىلىرىنى سۆزلەپ ئۆتتى. بۇنىڭدىن بۇ داۋالىرىمىزنى، بۇ بىزنىڭ پانېلدا ئاخىرقى چىققان نېمىمىز، داۋالىرىمىزنى بىز ئاتىلىرىمىزدىن بىز قولىمىزغا ئالدۇق، ئۇنى داۋام قىلىپ كېلىۋاتىمىز. بۇندىن كېيىنكى ھازىر مۇشۇ يەردە تۇرغان ياشلىرىمىزنىڭ بۇ داۋايىمىزنى ناھايىتى ياخشى ئېلىپ بېرىشى ئۈچۈن نېمە ئىشلارنى قىلىش كېرەك؟ يەنى ياشلىرىمىزنى ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىز، تارىخىمىز، كۈلتۈرىمىزنى بىلىدىغان قىلىپ تەربىيەلەش ۋە ئۇلارنىڭ خەلقئارالىق سەۋىيەدە داۋا ئېلىپ بېرىش ئۈچۈن ئۇلارغا داۋايىمىزنىڭ غايىسىنى، نىشانىنى، ئىستراتېگىيەلىك باسقۇچلىرىنى ياخشى چۈشەندۈرۈش ۋە يېڭىدىن شەكىللىنىۋاتقان دۇنيا ۋەزىيىتىدە خەلقئارا سەۋىيەدە سىياسەت ئېلىپ بارالايدىغان ياراملىق قىلىپ يېتىشتۈرۈپ چىقىشنىڭ مۇھىملىقىنى، بۇنى مۇزاكىرە قىلدۇق. ئەلۋەتتە، بۇ بىز ئاتىلىرىمىزدىن ئېلىپ، يەنى ئەۋلادلىرىمىزغا قالدۇرىمىز دېگەن گەپ ئەمەس. ئىنشائاللا، پات يېقىندا مۇستەقىللىقىمىزنى ئالىمىز. ئۇنىڭغا قەدەر بۇ ياشلىرىمىز مۇشۇنداق تەربىيەلىنىشى كېرەك. مۇشۇنداق بولغان چاغدا خەلقئارالىق سەۋىيەدە داۋايىمىزنى ئەپ بارىمىز. بىزنىڭ مەزمۇنى مۇشۇ. رەھمەت ھەممىڭلارغا. رەھمەت، مۇكەررەم قۇربان خانىم. ئەمدى كېيىنكى بۆلۈمنىڭكى رىياسەتچىسى ئەندىلى قاراخان ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. بىز خىتاي ئىشغالىنىڭ ۋە ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئەڭ چوڭ ئىسپاتى بولغان جازا لاگېرلىرى توغرىسىدا بىر مۇنبەر ئېلىپ باردۇق. بۇنىڭدا قەھرىمان شاھىتلىرىمىزدىن، لاگېر شاھىتلىرىمىزدىن قەلبىنۇر سىدىق خانىم ئىسپاتلار بىلەن بۇ لاگېردىكى ئىرقىي قىرغىنچىلىق ۋە خورلۇق توغرىسىدا ئىسپات بېرىپ ئۆتتى. ئۇنىڭدىن باشقا، ئالمۇتىدىكى ئاتايۇرت تەشكىلاتىنىڭ رەھبىرىدىن غەيرەت بەگ تەشكىلاتنىڭ خىزمەتلىرى توغرىسىدا مەلۇمات بېرىپ ئۆتتى. بۇ بىزنىڭ يۈرىكىمىزگە ئورناپ كەتكەن بىر قىرغىنچىلىق. بۇ تۈگىمەيدۇ. بۇنى ئاڭلىتىشىمىز تۈگىمەيدۇ. ئىنشائاللا، دۆلىتىمىز قۇرۇلغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى قولغا ئېلىنغاندىن كېيىنمۇ بۇ قىرغىنچىلىقنى ئاڭلىتىمىز دۇنياغا. چۈنكى بۇنىڭ مىساللىرى بار، بۇنى دېمىسەممۇ بىلىسىلەر. ھەم بۇنىڭدىن كېيىنكى قىلىدىغان ئىشلىرىمىز، يەنى ۋەتىنىمىزنىڭ ئازادلىقىنى قولىمىزغا ئېلىشقىچە بولغان ئارىلىقتا لاگېر شاھىتلىرىمىزنى تېخىمۇ تەشكىللەپ، قەھرىمانلىق بىلەن، جاسارەت بىلەن بۇ قىرغىنچىلىقنى دۇنياغا تونۇتۇشقا رىغبەتلەندۈرۈش. بۇنىڭدا غەيرەت بەگىمۇ جىق ۋەزىپە چۈشىدۇ. ئالمۇتىدا، قازاقىستاندا لاگېردىن چىققان نۇرغۇن قېرىنداشلىرىمىز باركەن. ئۇلارنى تەشكىللەشكە تىرىشىپ، بۇ قىرغىنچىلىقنى، بۇ خورلۇقنى دۇنياغا ئاڭلىتىشقا تېخىمۇ كۆپ كىشىلىرىمىزنى ئوتتۇرىغا چىقىرالىساق، ياخشى بولىدۇ. بۇ بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى ئارزۇ ۋە خىزمەتلىرىمىز بولىدۇ. رەھمەت. رەھمەت، دوكتور ئەندىلى قاراخان ئەپەندىم. كېيىنكى بۆلۈمنىڭكى رىياسەتچىسى دوكتور گۈلمىرە بەغداش خانىمنى تەكلىپ قىلىمىز. رەھمەت. ئەسسالام، ئەزىز مېھمانلار ھەمدە قىممەتلىك ياشلىرىمىز، ھەممىڭلار خوش كەلدىڭلار. بىزنىڭكى بۆلۈمىمىزنىڭكى تېمىسى بەك چوڭ تېما، دۇنيا خاراكتېرلىك تېمىدى. بۇنىڭدا ئامېرىكىدىكى يېڭى سىياسەت، ئامېرىكىنىڭ يېڭى سىياسىتىدىكى ئۇيغۇرلارنىڭ ئورنى ۋە ئۇلارنىڭ ئىستىقبالى ھەققىدە دېگەن تېمىدا بولدى. ئىككىنچى تېمىمىز ياۋروپادىكى سىياسىي داۋالغۇشلار ۋە ياۋروپا كومىسسىيونى بىلەن ياۋروپا پارلامېنتىنى ھەرىكەتكە كەلتۈرۈشنىڭ زۆرۈرلۈكى. ئۈچىنچى تېمىمىز ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختىتىش ھەققىدە قانۇنىي ھەرىكەتلەر ۋە ئۇنىڭ خىتايغا كۆرسىتىۋاتقان بىۋاسىتە تەسىرى. تۆتىنچى تېمىمىز خىتاينىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا، تىنچ ئوكيان ۋە تىنچ ئوكيان رايونلىرىغا قاراتقان كېڭەيمىچىلىكى ۋە ئۇنىڭ ئۇيغۇر داۋاسىغا بولغان پۇرسەتلەر ۋە خىرىسلار ھەققىدە دېگەن تۆت تېمىدا بولدى. بۇنىڭدا جىق سوئاللار قويۇلدى. ئامېرىكىدىكى سىياسەت ھەققىدە ئىدرىس ئەپەندىم سۆزلەپ ئۆتتى، ئابلىكىم ئىدرىس. ئامېرىكىنىڭ ۋەزىيىتىنىڭ ناھايىتى داۋالغۇش بولۇۋاتقانلىقىنى، سىياسىتىنىڭ ئۆزگىرىش بولۇۋاتقانلىقىنى سۆزلىدى. بۇنىڭدا بىزگە ئەڭ مۇۋاپىق كېلىدىغان، بىزگە، يەنى بىزنىڭ تۇتىدىغان ئەڭ يېرىمىز بۇدا ھېلىقى دىنىي قوغداش تەرىپىدە. بىز بۇنىڭدىن، بىز مۇستەقىللىقىمىز ئۈچۈن، يەنى ئۇيغۇرلار ئۈچۈن بۇ داۋا، بۇنى تۇتۇپ تۇرۇپ قىلساق بولىدۇ. سىياسىي ئۆزگىرىش، نېمە، داۋالغۇۋاتقان سىياسەتلەر دېگەن تېمىلاردا بولدى. ئەڭ مۇھىمى پارلامېنتتا، ياۋروپا پارلامېنتىنىڭكى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغانلىقىنى، ئەمما ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغانلىقى، ئەمما بۇنىڭ ياۋروپا دۆلەتلىرىدە ئۇنىڭغا، ياۋروپا پارلامېنتى ۋە ئۇنىڭغا ئەزا بولغان دۆلەتلەرنىڭكى، ياۋروپا كومىسسىيونى ۋە ئۇنىڭغا ئەزا بولغان دۆلەتلەرنىڭ تولۇق ئىجرا قىلىش قىلماسلىقى ھەققىدە، بۇنىڭدا توختالدۇق مەخسۇس. بۇنىڭدىكى بۇرۇن قىلىنىۋاتقان مۇشۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلدۇرۇش جەريانىدا، شۇنىڭغا ئەكېلىش جەريانىدىكى قىلغان ھەرىكەتلەرنى، بۇنىڭدا كېلىپ چىققان توسالغۇلار، ئەمدى بۇنى نەسىل، بۇ نېمە، بۇ دۆلەتلەرنىڭكى بۇنى قانداق ئىجرا قىلىش جەھەتتە بۇنىڭدىن كېيىن بىزنىڭ قىلىدىغان ئىشلىرىمىزنىڭ نېمىلىكى ھەققىدە دولقۇن ئەپەندىم سۆزلەپ ئۆتتى، سابىق رەئىسىمىز. ئۇنىڭدىن كېيىن ياپونىيەنىڭكى شەرقىي جەنۇبىي ئاسىيا، ياپونىيەنىڭ رولىنى، شەرقىي جەنۇبىي ئاسىياغا كېڭەيگەن بۇ خىتايدا ياپونىيەنىڭ قانداق رول ئۆتەيدىغانلىقىنى. ئەڭ ئاخىرىدا ساۋۇت ئەپەندىم سۆزلىدى. ئادىل ئەپەندىم بۇ قانۇنىي ھەرىكەتلەردە قانداق قىلىمىز؟ ICC، خەلقئارا جىنايى ئىشلار سوتىغا تەۋە بولمىغان بۇ خىتاينى بىز قانداق سوتقا تارتىمىز؟ بۇنىڭ مۇمكىنلىكمۇ؟ بۇنىڭ مۇمكىنچىلىكى بارلىقىنى، بۇنى قانۇنىي كومىتېتلار بىلەن بىرلىكتە قىلىدىغانلىقىنى سۆزلەپ ئۆتتى. ئەمدى بۇ يەردە بۇ چوڭ تېما، بۇنى ئىجرا قىلىش مانچىلىك ۋاقىتتا تۈگەيدۇ دېيەلمەيمىز، ئەمما بىرلىكتە، دۇنيا قۇرۇلتىيى بىرلىكتە قىلىمىز، كۈچ بىرلىكتە ھەم كۈچ بىرلىكتە بولسا ئۆملۈك بولىمىز، ئۆملۈكتە كۈچ بىرلىك بولىدۇ. شۇنىڭغا بۇ جەرياندا بۇنىڭ قىلغان، قىلىنغان، قىلىنمىغانلىقىنى مەن شەخسەن سۈرۈشتە قىلىپ كېتەلمەيمەن، بىر كومىسسىيونىمىز بولاراق نېمە قىلىۋاتىمىز، قەيەردىن قەيەرگىچە بولۇۋاتىدۇ، قانداق توسالغۇلار بولۇۋاتىدۇ، بۇنى قانداق قىلىپ بىر تەرەپ قىلىمىز دېگەن ھەققىدە مۇزاكىرە قىلىپ، پىكىرلىشىپ قىلالايمىز. مېنىڭ پىكرىم تۈگىدى، سۆزۈم تۈگىدى. رەھمەت، دوكتور گۈلمىرە بەرداش خانىم. كېيىنكى بۆلۈمنىڭكى رىياسەتچىسى، رىياسەتچىگە ۋاكالىتەن ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم سۆزگە تەكلىپ قىلىمىز. بىزنىڭ رىياسەتچىمىز كېتىپ قالغانلىقى ئۈچۈن مەن ئۇيقۇسىز چىقىپ قالدىم، شۇڭا بىراز قالسام كەچۈرۈڭلار. بىزنىڭ مۇزاكىرە قىلغان مەسىلىمىز بىرسى مۇھاجىرلار مەسىلىسىدە ساقلانغان مەسىلىلەر ھەققىدە مۇزاكىرە قىلدۇق. ساقلانغان مەسىلىلەر دېگەن چاغدا بىرسى مۇشۇ تەشكىلاتلار ئارا ھەمكارلىقنىڭكى، ماسلىشىشنىڭكى ياخشى بولمىغانلىقى. ئىككىنچىسى بۇ مۇھاجىر، مۇشۇ خەتەرگە ئۇچرىغان مۇھاجىرلارنىڭكى ئۆزىنىڭ قانۇنىي ھوقۇقلىرىنى چۈشەنمەسلىك، ئاندىن تەشكىلاتلارنى چۈشەنمەسلىك، خەلقئارا تەشكىلاتلارنىڭ نېمە ئىش قىلىدىغانلىقىدىن بىخەۋەر قېلىشتەك مەسىلە بارلىقى. ئاندىن يەنە بىرسى بۇ نامۇۋاپىق رىقابەت تەشكىلاتلار ئارىسىدىكى. شۇ سەۋەبتىن بەزى مەسىلىلەرنىڭ كېلىپ چىققانلىقىغا توختالغان. ئەمدى بۇ مەسىلە، ئىككىنچىسى، بىز بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن قانداق قىلىمىز دېگەن توغرىسىدا مەسلىھەت قىلدۇق. بۇنىڭدا بىز بۇ تەشكىلاتلار ئارا ماسلىشىش ئۈچۈن بىر ھېلىقى ماسلىشىش مەركىزى قۇرۇپ چىقىمىز دېيىشكەن بولدۇق. يەنە بىرسى ئۇيغۇر جىددىي قۇتقۇزۇش مەركىزى دېگەن شەكىلدە بىر نەرسە قۇرۇپ چىقىمىز دېيىشكەن بولدۇق. ئاندىن يەنە بىرسى بۇ مۇھەممەد چەلەپچى ئاكىمىزنىڭ دېگەن گېپى، بۇ مۇشۇ مۇھاجىرلارنىڭكى، بولۇپمۇ مۇساپىرلارنىڭكى ھوقۇق، ئۆزىنىڭ ھوقۇقىنى بىلمەسلىك مەسىلىسىگە كەلگەن چاغدا، مۇشۇ كىشىلىك ھوقۇق ۋە مۇھاجىرلار ھوقۇقى، مۇساپىرلار ھوقۇقى مەسىلىسىدە مائارىپ تەربىيەلەشنى قىلىشىمىز زۆرۈر دەپ قارىدۇق. ئەمما بۇنى كىم قىلىدۇ دېگەن مەسىلىگە كېلىمىز. بۇ كىم قىلىدۇ دېگەن، مەن تۇيۇقسىز بۇ ۋەزىپىنى ئالغاچقا، مەن ھازىرلا دېدىم، ماڭا ماسلاشساڭلار مەن قىلىشىپ بېرىمەن. لېكىن قالغىنىنى مەن بىرمۇ دېيەلمەيمەن. لېكىن ماڭا تۇيۇقسىز نېمە قىلغاچقا، مەن ھازىر ئۇستانى مۇنداق قىلىمىز دەيمەن، لېكىن ماسلاشمىساڭلار چاتاق چىقىدۇ، مەن دەپ قويدۇم ھەممىسى. بىرسى، ماۋۇ ماسلاشتۇرىدىغان ئىشنى، تەشكىلاتلار ئارا ماسلاشتۇرىدىغان ئىشنى ئادىل چىنار دېگەن ئىنىمىز بار. مۇشۇ بىزنىڭ مۇھاجىرلار كومىتېتىنىڭكى باشلىقى. بۇ ئىنىمىز بىلەن مەن قىلىپ بېرەي بۇ ئىشنى، ماسلاشتۇرىدىغان ئىشنى. مۇشۇ تەشكىلاتلار ئارا مۇھاجىرلار مەسىلىسىدە ماسلاشتۇرۇش ئىشىنى ئادىل ئىنىمىز بىلەن مەن قىلىپ بېرەي. بۇ بىرسى. ئىككىنچىسى، بۇ ھېلىقى مۇساپىرلارنىڭ، مۇھاجىرلارنىڭ ھېلىقى بىلمەسلىك سەۋەبىدىن، ئۆزىنىڭ ھوقۇقىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەسلىك سەۋەبىدىن كېلىپ چىقىۋاتقان مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن بۇ بىر تەربىيە، بۇ بىر مائارىپ بولۇشى كېرەك بۇنىڭ ئۈچۈن. خەقلەرنى مۇشۇنىڭ ھەققىدە چۈشەنچىگە ئىگە قىلىدىغان. شۇڭا بۇنىڭغا بىز مۇشۇ نېمىدە، بىزنىڭ ماۋۇ دوخ تىۋى بار، بۇ يەردە سۆھبەت پروگراممىسى قىلساق بولىدۇ. ئۇندىن باشقا بىزنىڭ ما ياشلارنىڭكى بىر دىئالوگ دەيدىغان بىر قانىلى بار. بۇ دىئالوگ قانىلىنى ماڭدۇرۇۋاتقان ئۇمۇن ئېھسان دېگەن ئىنىمىز مۇشۇ يەرگە كەلگەن، بەلكىم بولۇشى مۇمكىن. شۇلار كەلگەن بولسا، بىز بۇنى نېمە قىلساق بولىدۇ؟ توشۇپ قالدىمۇ؟ ھە، ئوكەي. بۇنى مۇشۇ ھېلىقى كىشىلىك ھوقۇق ۋە مۇساپىرلار ھوقۇقىنى ئۆگىتىش، بىلدۈرۈش، كىشىلەرگە يېيىش ئۈچۈن مۇشۇ دىئالوگ قانىلىدىن پايدىلانساق بولىدۇ. بۇنىڭدا مۇتەخەسسىس ئەنۋەر ئەخمەت ئاكىمىز بىلەن پاراڭلاشمىدۇق، لېكىن مېنىڭچە قىلىپ بېرەلەي دەپ ئىشىنىمەن. ئەنۋەر ئاكا، قىلىپ بېرىسىزغۇ، ھە؟ ھە دەۋېتىڭ، ھە؟ رەھمەت. ئاندىن يەنە بىرسى، مۇشۇ خەتەرگە ئۇچرىغان چاغدا چەت ئەلدە قېرىنداشلىرىمىز نېمە ئىش قىلىش، قانداق قىلىش توغرىسىدا بىزنىڭ بۇ پولات ئاكىمىزمۇ بار، پولات سايىم. پولات ئاكاممۇ مېنىڭچە ماقۇل دەۋېتىدۇ ئۇ گەپكە. ئاشۇنداق قىلىپ بۇنىڭ نېمىسىنى، مائارىپ، تەربىيە جەھەتتىن، ئاندىن تەدبىر جەھەتتىن ماسلىشىپ ھەل قىلىدىغان بولدۇق. مېنىڭچە بۇ بەك مۇھىم مەسىلە، چۈنكى بىز ۋەتەندىكى 3 مىليون ئادەمنى قۇتقۇزالمايۋاتىمىز. لېكىن ۋەتەن سىرتىدىكى بىر ئادەمنى بولسىمۇ قۇتقۇزۇشىمىز كېرەك. شۇڭا بۇ مۇھىم مەسىلە. رەھمەت سىلەرگە. رەھمەت، ئابدۇۋەلى ئايۇپ ئەپەندىم، قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە ياخشى خۇلاسىلاپ ۋەزىپىلەرنى بۆلگەنگە. ئەمدى تۆۋەندە روشەن ئابباس خانىمنى ئۆزى رىياسەتچىلىك قىلغان بۆلۈمنىڭكى خۇلاسىنى بېرىشنى تەكلىپ قىلىمىز. رەھمەت. سالام ئەلەيكۇم، قېرىنداشلار. بىزنىڭكى تۈنۈگۈنكى تېمىمىز بولسا خىتاينىڭكى خەلقئارادىكى چېگرا ھالقىغان باستۇرۇشلىرى ۋە ئۇنىڭكى قانداق قىلىپ ئۈنۈملۈك تەرتىپىنى ئېلىش توغرىسىدا پاراڭلاشتۇق. خىتاينىڭكى دۆلەت ھالقىغان باستۇرۇش ھەرىكەتلىرىنى بولسا ھازىر ئۆزىنىڭ نۆۋەتتە سودا، تىجارەت، ئىقتىساد، دىپلوماتىيە، سىياسەت جەھەتلەردە مونوپول قىلىشلار ئارقىلىق باشقا دۆلەتلەرنى ئۆز تەسىرى ئاستىغا ئېلىپ ۋە دۆلەتلەرگە بېسىم قىلىش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرىنى گۆرۈگە ئېلىش، ئۇلارنى ھەر تۈرلۈك ھۇجۇملار بىلەن ئېتىبارسىزلاشتۇرۇش ياكى چېگرادا ئۇلارنىڭكى ئىسىملىرىنى ھەر تۈرلۈك لىستلارغا كىرگۈزۈپ قويۇش ئارقىلىق چېگرالاردا پاراكەندىچىلىك سېلىش ۋە دۆلەتلەرگە ھەر تۈرلۈك بېسىملارنى قىلىپ، ئۇ يەردىن ئۇيغۇرلارنى قايتۇرۇپ ئەكېتىش قاتارلىق مۇشۇنداق قىسىملاردا ئېلىپ بېرىۋاتقانلىقلىرىنى، ئانىڭدىن كېيىن بۇ تېما ئاستىدا ئورتا ئازىيادىكى دۆلەتلەردە ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى ئەھۋالى ۋە بۇ دۆلەتلەردىكى خىتاينىڭكى تەسىرى، ئەھمىيىتى ۋە ئىسلام تۈرك مەملىكەتلىرىدىكى ئاساسىي قاتلاملارغا پۈتۈن مۇشۇ ئورتا ئازىيەنى، تۈرك مەملىكەتلىرى ۋە ئەرەب ئىسلام دۆلەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا بۇ دۆلەتلەردە ئاساسىي قاتلاملاردا قانداق قىلىپ ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتە ئۇچراۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى بىلەن بىرگە خىتاينىڭكى ئىسلامغا قارشى ئېلىپ بېرىۋاتقان دۈشمەنلىكلىرى، ئىسلام دىنىنى دەپسەندە قىلىشلىقلىرى، مۇشۇلارنىڭ ھەممىنى بىزنىڭكى بىلدۈرۈشىمىزنىڭ مۇھىملىقى شۇ يەردىكى ئاساسىي قاتلام خەلقلەرگە. بىزنىڭكى قېرىنداش ئەللەر مۇسۇلمان ئىسلام دۆلەتلىرى بىلەن شۇنداقلا ياۋروپا، ئۇلۇغ بىرىتانىيە، ئىرلاندىيە، ياۋروپا بىرلىكىدىكى دۆلەتلەرنىڭكى خىتاينىڭ نۆۋەتتىكى ئىقتىسادىي ۋە سىياسىي مۇناسىۋەتلىرىنى كۆزدە تۇتقان ھالدا سىياسىي يوللارنى، شىركەتلەرنى سودا تىجارەت جەھەتتىن خىتاينىڭ مونوپوللۇقىنىڭكى پەقەتلامۇ بۇنىڭ ئۇيغۇرلار مەنپەئەتى ئۈچۈن ئەمەس، شۇ دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭكى دۆلەتلىك مەنپەئەتى ئۈچۈن قانچىلىك مۇھىملىقىنى بۇلارغا چۈشەندۈرۈشنىڭكى ئۈنۈمى. ئاشۇنداق قىلغاندا بىز بۇ داۋانى تېخىمۇ ئۈنۈملۈك ئېلىپ بارالايدىغانلىقىمىز ۋە خىتاينىڭ جامائەت پىكرىگە تەسىر كۆرسىتىۋاتقان تەتۈر تەشۋىقاتلىرى، نۆۋەتتىكى ۋەتەننىڭ ئىشىكىنى ئېچىۋېتىپ، بىر تۈركۈم كىشىلەرنىڭكى بېرىپ كېلىشلىرىنى يولغا قويۇپ، بۇ ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ بىر نورمال ياشاۋاتقانلىقى دېگەندەك يالغان تەشۋىقاتلىرىنىڭكىمۇ ماھىيىتى ئېچىپ تاشلاپ، ھەر خىل دوكلاتلار ۋە تەشۋىقات، ئۇچۇر ئارقىلىق مۇھىم نۇقتىلارنى ۋە پىكىرلەرنى بىز ئاساسىي قاتلام ئارقىلىق شۇ يەردىكى ھەمكارلاشقۇچى تەشكىلاتلار ۋە پائالىيەتچىلەر ئارقىلىق ئېلىپ بېرىشىمىزنىڭ قانچىلىك ئۈنۈمى بولىدىغانلىقلىرى توغرىسىدا سۆزلەشتۇق. رەھمەت. رەھمەت، روشەن ئابباس خانىم. ئەمدى يەنە بىر بۆلۈمنىڭكى رىياسەتچىسى ئىپتىخار ئابدۇرېشىت ئەپەندىمنى سۆزگە تەكلىپ قىلىمىز، خۇلاسىنى يەتكۈزۈش ئۈچۈن. ئىپتىخار. ئىپتىخار سىرتقا چىقىپ كېتىپ قالغان ئوخشايدۇ، ئىپتىخار ئابدۇرېشىت ئەپەندىم. ئەمدى يەنە بىر بۆلۈمنىڭكى رىياسەتچىسى دوكتور گۈلمىرە زۇنۇن خانىمنى تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. بىزنىڭ ئولتۇرۇمدا خىتاينىڭ ئامېرىكا ئۇيغۇر جامائىتىگە سوزۇلغان قارا قولى ۋە ئامېرىكا ئۇيغۇرلىرىنىڭ مىللىي ھەرىكىتىمىزدىكى رولى، يەنە ئىككىنچىسى تەشكىلاتلىرىمىز ۋە جامائەتلىرىمىزنىڭ ئىچكى قىسمىدا كۆرۈلۈۋاتقان نورمالسىز ھادىسىلەر ۋە ئۇنىڭ داۋايىمىزغا بولغان تەسىرى، ئۈچىنچىسى ئۇيغۇر ئاياللىرىنىڭ مىللىي داۋايىمىزدىكى رولى ۋە ئۇنى تېخىمۇ كۈچلەندۈرۈشتىكى چارىلىرى، تۆتىنچىسى ئاياللارنىڭ شەرقىي تۈركىستان كۈرىشىدە ئاياللار ھەرىكىتىنى ھىمايە قىلىش ھەرىكەتلىرىنىڭ رولى ۋە ھەمكارلىشىش ئىمكانىيەتلىرى توغرىسىدا مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى ۋە دوكلاتلار سۇنۇلدى. بىزنىڭ بۇ دوكلاتلار سۇنۇلغاندىن كېيىن، بىزدە ئېلىپ بېرىلغان مەسىلىلەر، كۆرۈلگەن، مۇزاكىرىگە چۈشكەن مەسىلىلەردە دىنىي زاتلىرىمىزنىڭكى، بەزى بىزنىڭ ئۆزىمىزنىڭكى قىسمەن دىنىي زاتلىرىمىزنىڭ ئۆزىمىزنىڭ مىللىي بايراملىرى، مۇزىكا، سەنئەت، ئۇسسۇل قاتارلىق مىللىي مەدەنىيەتلىرىمىزنى ئىنكار قىلىنىشى بىلەن مۇشۇ ھەر قايسى دۆلەتلەردە پارچىلىنىشقا، جامائەتلىرىمىزنىڭ پارچىلىنىشقا سەۋەب بولۇۋاتقان مەسىلىلەر ئۈستىدە مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. ئۇنىڭدىن كېيىن ئاياللىرىمىزنىڭكى ھوقۇقىغا ھەقىقىي كاپالەتلىك قىلىنىش مەسىلىلىرى مۇزاكىرە قىلىندى. ئەلۋەتتە، بىز بۇ مەسىلىلەر ئۈستىدە بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەشكىلاتلارغا مەسئۇل رەھبەرلىرىمىز بىلەن، ئاياللار مۇدىرلىرىمىز بىلەن بىرلىشىپ بۇ ئىشلارنى سۈرۈشتە قىلىپ ھەم بۇنىڭ چارىلىرىنى تېپىشقا ئىزدىنىمىز، ئەلۋەتتە. رەھمەت. رەھمەت، گۈلمىرە زۇنۇن خانىم. تۆۋەندە ئىپتىخار ئابدۇرېشىت ئەپەندىم بولمىسا، يەنە بىر بۆلۈمنىڭكى رىياسەتچىسىگە ۋاكالىتەن ئابدۇلھەمىد قاراخان ئەپەندىمنى خۇلاسىلاپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. بىزنىڭكى بۆلۈمىمىزنىڭكى رىياسەتچىسى پروفېسسور ئەركىن ئەمەت ئەپەندىم ئىدى. بۈگۈن كېتىپ قالدى، شۇڭا ئۇنىڭ ۋاكالىتەن سۆزلەۋاتىمەن. بىزنىڭكى بۆلۈمىمىزدە ئۇيغۇر دىياسپوراسىدا ساقلىنىۋاتقان مەسىلىلەر ۋە مۇشۇ ئۇيغۇر دىياسپوراسىدىكى بىرلىكنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن نېمىلەرنى قىلالايمىز، بۇ ھەقتە مۇزاكىرە ئېلىپ باردۇق. مۇزاكىرىمىزنىڭكى بىرىنچى سۆزلىگۈچىسى ئابدۇرېشىت ئابدۇلھەمىد ئەپەندىم سۆز قىلدى. ئۇ ئۇيغۇر دىياسپوراسىدا ساقلىنىۋاتقان مەسىلىلەرنى بىر قۇر تىزىپ ئۆتۈپ، بۇ مەسىلىلەرنى ھەل قىلىش ئۈچۈن ئالدى بىلەن ئىدىيە بىرلىكى بولۇشىمىز كېرەكلىكىنى، پۈتۈن تەشكىلاتلار، ئۇيغۇر دىياسپورادىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئورتاق قوبۇل قىلالايدىغان شەرقىي تۈركىستاننىڭكى مىللىي مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ھەممە قوبۇل قىلىدىغان ئورتاق بىر ئىدېئولوگىيە، يەنى مىللىي مەپكۇرىمىزنىڭكى بولۇش كېرەكلىكىنى، ئۇنى پروفېسسور دوكتور ئالىمجان ئىنايەت تەييارلىغان مىللىي مەپكۇرەسىنى ئۇيغۇر زىيالىيلار بىرلىكتە ئولتۇرۇپ مۇزاكىرە قىلىپ، ئۇنى تېخىمۇ پىششىقلاپ، مىللىتىمىزگە سۇنۇشىمىز كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئىككىنچى بولاپ، يېقىن كەلگۈسىدە مۇشۇ ئۆزگىرىۋاتقان دۇنيادا شەرقىي تۈركىستان دۆلىتىمىزنىڭكى قۇرۇلۇپ قېلىش، يەنى قۇرۇلۇش ئېھتىمالىنىڭ ناھايىتى يۇقىرى ئىكەنلىكىنى، بۇنىڭغا قارىتا ئوخشىمىغان شەكىلدە تەييارلىقىمىزنىڭكى بولۇشى كېرەكلىكىنى، يەنى قايسى خىل شەكىلدە قۇرۇلسا قانداق قىلىمىز، بىز ئۇيغۇرلار زادى قانداق بىر دۆلەتنى ئارزۇ قىلىمىز، قانداق بىر دۆلەتنى قۇرىمىز، بۇنىڭكى ئاساسىنى ھازىردىن باشلاپ جىددىي مۇزاكىرە قىلىپ، ئۇنى تەييارلىشىمىز كېرەك ھەققىدە ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويدى. ئىككىنچى سۆزلىگۈچى مەن ئىدىم. مەن مۇشۇ ئۇيغۇر دىياسپوراسىدىكى لوببىچىلىق ھەرىكىتى ھەققىدە دوكلات بەردىم. ھازىرغا كەلگۈچە بولۇۋاتقان لوببىچىلىق ھەرىكىتىدىكى بەزى يېتەرسىزلىكلەرنى ئوتتۇرىغا قويدۇم. بۇنى ياخشىلاش ئۈچۈن ئالدى بىلەن تەشكىلات رەھبەرلىرى لوببىچىلىقنىڭ نېمە ئىكەنلىكىنى ناھايىتى ياخشى ئۆگىنىشىمىز كېرەكلىكى، بۇ ھەقتە مەخسۇس كۇرسلارنىڭ ئېچىلىشى، ھەر تەشكىلاتتا مۇمكىن بولسا 3تىن 5كىچە بىر لوببىچىلىق گۇرۇپپىسى تەشكىللەپ، بىز لوببىچىلىق ھەققىدە قىلالايدىغان ئىشلارنى تىزىپ چىقىپ، بۇلارنى قىلىشىمىز كېرەكلىكى ھەم تەشكىلات رەھبەرلىرى ئالماشسىمۇ، ئۇ لوببىچىلىق بۆلۈمىدىكى كىشىلەرنىڭكى قالدۇرغان خاتىرىلىرى ئاساسەن، يېڭى بىر رەھبەر كەلسىمۇ، بۇنى يەنە ئۈنۈملۈك داۋاملاشتۇرۇشنىڭكى كېرەكلىك ئىكەنلىكىدە مەن كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويدۇم. بۇنى مەن تەشكىلات رەھبەرلىرىمىزنىڭكى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنيا قۇرۇلتىيىنىڭكى رەھبەرلىرىنىڭكى گۇرۇپپىسىدا ئورتاقلاشتىم. بۇنىڭغا ئاساسەن كەلگۈسىدە يېقىندا بىر كۇرس ئورۇنلاشتۇرساق دەپ پىلانىمىز بار. ئۈچىنچى سۆزلىگۈچى پروفېسسور ئاتاۋۇللا شاھيار ئەپەندىم سۆزلىدى. ئۇ مۇشۇ ئۇيغۇر دىياسپوراسىدا تەشكىلات رەھبەرلىرىنىڭكى رولى قانداق بولۇشى كېرەك؟ بۇ ھەقتە ئۆزىنىڭ پىكرىنى بايان قىلدى. ئۇ پىكرىدە دەيدۇكى، تەشكىلات رەھبەرلىرى، يەنى رەئىسلەر ھەقىقەتەن بىزنىڭكى ھاياتىمىزدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بەك مۇھىم رول ئوينايدۇ. شۇڭا رەئىسنى ياخشى تاللىشىمىز كېرەكلىكى، رەئىسنىڭكى ھەق-ھوقۇقلىرىنىڭكى دائىرىسىنى ئېنىق سىزىشىمىز، رەئىس ھەر قانداق ئەھۋال بولۇشىدىن قەتئىينەزەر، چوقۇم ئىككى نۆۋەتتىن ئارتۇق ۋەزىپە ئالماسلىق كېرەكلىكى، بولمىسا ئورۇندۇققا چاپلىشىپ ئولتۇرۇپ قېلىپ، ئۇ يەردىن چىقالماي چاتاق چىقىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئاندىن كېيىن تۆتىنچى سۆزلىگۈچى دوكتور دىلشات بارىش ئەپەندىم ئىلمىي تەتقىقات ئىستاتىستىكىلارغا ئاساسەن، ۋەتىنىمىزدىكى ئۇيغۇر نوپۇسىنىڭ ئازىيىپ كېتىشىنىڭكى سەۋەبلىرىنى ئاكادېمىك بىر شەكىلدە ئوتتۇرىغا قويۇپ چىقتى. بۇنىڭغا نوپۇس جەھەتتە بەزىدە 40 مىليون، بەزىدە 30 مىليون، بەزىدە 20 مىليون، بەزىدە 12 مىليون خىتاينىڭ رەقىمى بىلەن دەپ كەلگەنلىكىنى، ئەمما مۇشۇ ئىلمىي ئىستاتىستىكا بىلەن ئوتتۇرىغا قويغان ۋەتەندە تەخمىنەن 18-19 مىليون ئەتراپىدا ئۇيغۇرنىڭ بارلىقىنى، ۋەتەننىڭ سىرتىدا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ بارلىقىنى، دۇنيا قۇرۇلتىيىنىڭكى ئەزەلدىن تەكىتلەپ كېلىۋاتقان ئۇيغۇر نوپۇسىنىڭ 20 مىليون ئىكەنلىكىنى ئىسپاتلاپ چىققان بولدى. بۇنى بىز 2018-يىلى ئۇيغۇر ئاكادېمىيىسىمۇ مۇشۇ ھەققىدە بىر دوكلات تەييارلىغان ئىدۇق. ۋەتەننىڭ ئىچى سىرتىدا ئەمدى شەرقىي تۈركىستانلىق بولغانلارنىڭكى تەخمىنەن 25 مىليون ئىكەنلىكىنى، يەنى خىتايدىن باشقا، ئاشۇ تۇپراقتا بىز بىلەن بىللە ياشىغان باشقا قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە تەخمىنەن 25 مىليون ئەتراپىدا نوپۇسىمىزنىڭ بارلىقىنى، بۇ جەھەتتە شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭكى مۇشۇ نوپۇس سانى جەھەتتە بىرلىككە كېلىش كېرەكلىكىنىڭكى زۆرۈر ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. رەھمەت. رەھمەت، ئابدۇلھەمىد قاراخان ئەپەندىم. تۆۋەندە ئىپتىخار ئابدۇرېشىت ئەپەندىمنى ئۆزىنىڭ رىياسەتچىلىك قىلغان بۆلۈمىنى خۇلاسىلاپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار، ئاكىلار، ھەدىلەر، ھۆرمەتلىك ياشلار ۋە ئېكران ئالدىدىكى بىزنى نەق مەيداندىن كۆرۈۋاتقان بارلىق قېرىنداشلار. كەمىنە ئىپتىخاردىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. بىز تۈنۈگۈن ئېلىپ بېرىلغان سۆھبەت پروگراممىمىز مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئاخباراتچىلىقىنىڭكى مەجبۇرىيەتلىرى دېگەن تېمىدا ئېلىپ بېرىلدى. بۇنىڭدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇزۇن يىللىق مۇخبىرى بولغان ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەنقەرە ۋاكالەتچىسى ۋە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى دوكتور ئەركىن ئەمەت ئەپەندىم. ئۇزۇن يىللىق مۇخبىرى بولغان ۋە ئۆزۈمگە ئۆزۈم گەپ قىلغاندەك بولۇپ قالدىم. قىرغىزىستان ئىتتىپاق گېزىتىنىڭكى مەسئۇل مۇھەررىرى ۋە قۇرۇلتاينىڭكى قىرغىزىستاندىكى ئالاھىدە ۋاكالەتچىسى زۇمرەت روزىيېۋا خانىم ۋە ھازىر ھەممىڭلارنىڭ خەۋىرى بولۇۋاتقاندەك، ئۆزگىچە قىسقىچە فىلىملارنى ئىشلەش ئارقىلىق جاسۇسنىڭ ئىزتىرابى، قايتىش، خورلانغان ۋىجدان دېگەندەك فىلىملەرنى ئىشلەۋاتقان فىلىم ئىشلىگۈچىسى نەبىجان ئەلا ئەپەندىم ۋە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭمۇ سابىق ئىختىيارىي مۇخبىرلىرىدىن بىرى بولغان ھەبىبۇللا ئىزچى ئەپەندىلەرنى بىلەن بىللە سۆھبەت ئېلىپ بارغان بولدۇق. بۇ يەردە ئاساسلىق تېما بولسا، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۆزىنىڭكى ئېلان قىلغان باياناتى بويىچە 5-ئاينىڭ 9-كۈنى تاقالغاندىن كېيىنكى بۇ مۇھاجىراتتا كۆرۈلگەن ئاخباراتچىلىقتىكى بوشلۇقنى ھەر قايسى بۇ مۇھاجىرات ئۇيغۇرلار قانداق قىلغاندا ئەڭ ياخشى شەكىلدە تولۇقلاپ ئېلىپ بارالايمىز دېگەن تېما ئۈستىدە بولدى. ئەركىن ئەمەت ئەپەندىم بولسا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى قۇرۇلۇشتىن بۇرۇنقى ۋە قۇرۇلغاندىن كېيىنكى دەسلەپكى تارىخىنى قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتۈش بىلەن بىرگە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇيغۇر مۇھاجىراتىدا بولغان ئەھمىيىتىنى، مۇھىملىقىنى دەپ ئۆتكەن بولدى. زۇمرەت روزىيېۋا خانىم بولسا ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇر ئاخباراتچىلىقى ھەققىدە توختالغان بولدى. شۇ يەردىكى قىسقىغىنە ۋە چەكلىك ئىمكانىيەتلەر بىلەن ئۇيغۇر دەۋاسىنى شۇ يەردىكى ئۇيغۇرلارغا ۋە يەرلىك مىللەتلەرگە ئاڭلىتىش ئۈچۈن نېمىلەرنى قىلىۋاتقانلىقىنى تەپسىلىي چۈشەندۈرۈپ ئۆتكەن بولدى. نەبىجان ئەلا ئەپەندىم بولسا ئۆزىنىڭكى كىنوچىلىق ۋە فىلىم ئىشلەش ئارقىلىق ئۇيغۇر دەۋاسىنى فىلىم ئارقىلىق تەشۋىقاتنى قىلىشنىڭكى رولى ھەققىدە توختىلىپ ئۆتتى ۋە بەزى نەرسىلەرنى بىز ئاڭلىغان ۋاقىتتا بولغان ھېسسىيات بىلەن ئۇنى بىر فىلىم شەكلىدە كۆرگەن ۋاقىتتىكى ھېسسىياتلارنىڭكى پەرقلىق بولىدىغانلىقى، شۇڭا جاسۇسلارنىڭكى، ئىشپىيونلارنىڭكى خىتاينىڭكى ئىلمىكىگە ئېلىنغاندىن كېيىن قانداق ئىزتىراپلارنى تارتىدىغانلىقى، ئۇلارنىڭكى كۈنىنىڭكى قانداق بىر ھېلىقى ئاشكارىلىنىپ قالارمەنمۇ، ئاشكارىلىنىپ قالسام قانداق قىلامەن دېگەن قورقۇنچ ئىچىدە ياشايدىغانلىقى ۋە ۋەتەن قايتقان ئۇيغۇرلارنىڭكى ۋەتەن قايتقان ۋاقىتتا خىتاينىڭ قىلغان تەتۈر تەشۋىقاتى بويىچە ناھايىتى راھەت پاراغەت ئىچىدە ياشايدىغانلىقى ئەمەس، بەلكى ئۇ يەردىمۇ بىر قورقۇنچ ئىچىدە ئائىلىلىرى بىلەن داخىل ياشايدىغانلىقىنىمۇ ۋە بۇلارنىڭ ھەممىسىنى بەدىئىي شەكىلدە فىلىم ئارقىلىق ئىپادىلەپ بېرىشنىڭمۇ مۇھىملىقىنى توختىلىپ ئۆتكەن بولدى. ھەبىبۇللا ئىزچى ئەپەندىم ئۆزىنىڭكى مۇشۇ ئۇيغۇر ئاخباراتچىلىقى دۇچ كېلىۋاتقان خىرىسلار ۋە پۇرسەتلەر ھەققىدە توختىلىپ ئۆتكەن بولدى. ئەمدى ھەبىبۇللا ئەپەندىم بەك ئوچۇق سۆزلۈك بولغاچقا، پۇرسەتلەرنىڭكى ناھايىتى ئاز ئىكەنلىكىنى، دۇچ كېلىۋاتقان خىرىسنىڭكى ناھايىتى كۆپ ئىكەنلىكىنى ناھايىتى رېئالىستىك بىر شەكىلدە ئوتتۇرىغا قويۇپ چىققان بولدى. ئاخىرىدا شۇ يەردە قاتناشقان ئەزىز، مۆھتەرەم مېھمانلارنىڭكى تەلەپ پىكىرلىرىدىمۇ ئۇچۇر ئاخباراتلار، تەشۋىقاتنى مەلۇم بىر فوندىغا بېقىنىپ قالغان ئەھۋالدا ئەمەس، مەلۇم بىر ئورگانغا بېقىنىپ قالغان ئەھۋالدا ئەمەس، ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى مۇستەقىل بىر ئاخبارات ئورنىنىڭ بولۇشىنىڭكى بىر ۋاز كەچكىلى بولمايدىغان مۇشۇ شارائىتنىڭ بىر تەقەززاسى ئىكەنلىكى ھەققىدە بىرلىككە كېلىنگەن بولدى. بۇ كۈچەيتىلگەن ۋاقىتتا بۇنى ھەم قويۇلغان پىكىرلەرنىڭكى ئەڭ گۈزەللىرىدىن بىرسى بولسا، ھەرقانداق ئادەم ماشىنىلاردا بولسۇن ۋە ياكى ئۆزلىرى ئىشلەۋاتقان ئىش ئورۇنلىرىدا بولسۇن، رادىيو شەكلىدىمۇ شۇ دۆلەتلەرنىڭكى رادىيولىرىدا، رادىيو FM دەپ قويىدۇ، شۇ شەكىلدە قويغىلى بولىدىغان شەكىلدە ئۇيغۇر تەشۋىقاتىنىمۇ قىلىش، ئۇنىڭدىن سىرت، سابىق رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم قويغان مۇھىم پىكىردىن بىرسى بولسا، گېرمانىيە دولقۇنلىرى، يەنى نېمىسچە بىلەن دويچې ۋېللې دېگەن قانال بار، BBC دېگەن قاناللار بار، ئۇلارنىڭكى ھەر خىل تىللاردا قىلىنغان تەشۋىقات قاناللىرى بار. بۇنىڭكى ئۇيغۇر تىلىدا مۇشۇ قاناللاردىن ئېچىشنىڭكى ناھايىتى زۆرۈر ۋە مۇھىم ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئۇنىڭمۇ ئوتتۇرىغا قويۇلۇشى ئۈچۈن كۆرۈرمەنلىرىمىزنىڭكى ئۇيغۇرچە خەۋەرلەرگە بولغان ئەھمىيىتىنى كۈچەيتىشنىڭ مۇھىملىقىنى، چۈنكى BBC قاناللىرى بولسۇن، گېرمانىيە دولقۇنلىرى بولسۇن، ھەممىسى ئالدى بىلەن ئۇيغۇرلارنىڭكى شۇ خەۋەرلەرنى كۆرۈش نىسبىتىنىڭكى يۇقىرى تۆۋەنلىكىگە، يەنى ئىستاتىستىكىسىغا، خەۋەرلەرنى قانداق شەكىلدە كۆرۈۋاتىدۇ، جۈملىدىن دۇغ تېلېۋىزىيەسى بولسۇن، ئىستىقلال تېلېۋىزىيەسى بولسۇن، مۇھاجىرەتتىكى مۇشۇ خەۋەرلەرنى بېرىۋاتقان ئاخبارات ئورگانلىرىنىڭكى ئۇيغۇرلارنىڭكى شۇنىڭ بولغان كۆرۈلۈش نىسبىتى ۋە قانداق شەكىلدە كۆرۈۋاتقانلىقىغا دىققەت قىلىدىغانلىقى ۋە شۇنىڭغا قارىتا كۆرۈلۈش نىسبىتىنىڭكى ۋە ئۇلارنىڭكى ئېھتىياجىنىڭ يۇقىرىلىقىغا قارىتا قاناللارنى ئۇيغۇرچە شەكىلدە ئېچىشنىڭكى تېخىمۇ ئاسان ۋە مۇمكىنچىلىك بولىدىغانلىقىنى دەپ ئۆتكەن بولدى. ئاخىرسىدا بىز ھەممەيلەن تەشۋىقاتنى كۈچلەندۈرۈش ئۈچۈن قولىمىزدىن كېلىشىچە بولغان ياردەم ۋە جىسمانىي، مەنىۋى، ماددىي جەھەتلەردىن ھەر ۋاقىت تىرىشىدىغانلىقىمىزنى دېيىلدۇق. بۇنىڭدىن كېيىنكى جەرياندا بولسا بۇ گەپلەر راستمۇ، يالغانمۇ، قالغىنى ۋاقىت ئىسپاتلايدۇ. ھەممىڭلارغا رەھمەت. رەھمەت، تاھىر ئابدۇرېشىت ئەپەندىم. شۇنىڭ بىلەن بۇ ئۈچىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشىنىڭكى مۇھىم مەزمۇنلاردا ناھايىتى جىددىي مۇزاكىرە بولغان بۆلۈملەرنىڭ رەئىسلىرى خۇلاسىلارنى، دوكلاتلارنى بەردى. ھەمدە دىققەت قىلغىنىڭلاردەك، بۇنىڭ ئالاھىدىلىكى مۇزاكىرە قىلىپ، نۇرغۇن مۇھىم مەزمۇنلاردا مۇزاكىرە قىلىش بىلەن بىرگە، بۇندىن كېيىن نېمە ئىش قىلىش كېرەك؟ بۇنىڭ كەينىگە كىم كىرىدۇ؟ مۇزاكىرە قىلغان تېمىلارنى خۇلاسىلاپ، بۇندىن كېيىن نېمە ئىش قىلىش كېرەك بىلەنلا توختاپ قالساق بولمايدۇ، بۇنىڭغا كىم مەسئۇل دېگەن نەرسىلەر ناھايىتى ياخشى بولدى. ئەمدى رۇخسەت بولسا بىر ئىزاھات بار. ماۋۇ تېمىلارنىڭكى، مۇزاكىرە تېمىلىرىنىڭ يېڭى دۇنيا سىياسىتى، ئۇيغۇر داۋاسى ئۈچۈن خىرىسلار، پۇرسەتلەر، گۈلمىرە بەرداش خانىم دوكلاتنى بېرىپ، ناھايىتى ياخشى خۇلاسىلىدى. بۇ يەردە كىچىك بىر، بۇ پانېلگە قاتناشقان ئابلىكىم ئىدرىس ئەپەندىمدىن بىر تۈزىتىش بېرىشنى مەندىن تەلەپ قىلدى. ئامېرىكا سىياسەتلىرىنى ھەر قايسى دۆلەتلەرنىڭ مىللىي مەنپەئەتىنى ئاساس قىلغان ھالدا ئېلىپ بارايلى دېگەنتىم، ئەمما بۇنى دىنىي ئەركىنلىكنى ئاساس قىلىپ ئېلىپ بارايلى دېگەن شەكىلدە بىراز كەمتۈك دەپ قالدى. شۇنى تۈزىتىپ قويساق دېدى، شۇنى دەپ قوياي دېدىم. رەھمەت. رەھمەت، بۇ ناھايىتى مۇھىم تۈزىتىش بوپتۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ھەممەيلەننىڭكى ماڭا قوشۇلۇپ، مۇشۇ رىياسەتچىلەرگە ۋە مۇشۇ بۆلۈملەرگە مۇزاكىرە قاتناشقان ھەممەيلەنگە بىر رەھمىتىمىزنى بىلدۈرسەك. ئەمدى بۇ قېتىمقى مىللىي كېڭىيىش بىلەن بىرگە ياشلار كېڭىيىش بىللە ئېلىپ بېرىلدى. ئەمدى شۇنىڭغا بىزنىڭكى پۈتۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن تالانتلىق ياشلىرىمىز كېلىپ قاتناشتى. ئالدى بىلەن ھەممەيلەن مۇشۇ ياشلارغا مۇشۇ قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ، ئوقۇشلىرىدىن، خىزمەتلىرىدىن قاتناشقانلىقىغا رەھمەت، تەشەككۈرلۈكىمىزنى بىلدۈرسەك. ئەمدى ياشلار بىزنىڭ كەلگۈسىمىز. ئۇيغۇر داۋاسىنىڭ تارىخى، كەلگۈسى، تارىخىدىمۇ شۇ ياشلار، ئەۋلادلار ئارا بولاپ كېلىۋاتىدۇ. مانا بىزنىڭكى لىدېرىمىز، يېتەكچىمىز ئەركىن ئابلىكىم ئەپەندىم ئاكىمىز ئولتۇرۇپتۇ. شۇ داۋانىمۇ مۇشۇ ياۋروپاغا، تۈركىيەدىن ياۋروپاغا، مۇشۇ ياشلارغا، نۇرغۇن ياشلارنى تەربىيەلەپ، مۇشۇ داۋا يولغا سالغان. ھەمدە ھازىرمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شۇ ئەركىن ئاكىنىڭكى تىكلىگەن شۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بايلىقىنى كۆتۈرۈپ، ياشلار تەربىيەلەشتىمۇ ناھايىتى مۇھىم ئۇنىڭغا كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ئەمدى بۇ ياشلار بۇندىن كېيىن داۋاملىق مۇشۇ چوڭلار بىلەن بىرلىشىپ، ئەۋلادلار ئارادا داۋانى ئېلىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز. شۇڭا ياشلارنى تەربىيەلەش ناھايىتى مۇھىم. ئەمدى بۇ ياشلارنىڭكى مۇزاكىرىنى بىزنىڭكى ياشلار كېڭەشكە مەسئۇل بولغان رىزۋانئاي ئىلھام ۋە مۆمىنجان ئەپەندىملەر دوكلات بېرىدۇ، 15 مىنۇت. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، مېھمانلار ۋە قەدىرلىك ياشلار. ھەممىڭلار جىق ئاڭلىغاندەك، بۇ ياشلارنى ئاڭلىدۇق. بۇ يىلقى تېما، ياشلار كېڭىشىنىڭ تېمىسى بولسا ئۇيغۇرلارنىڭ روھىنى يۈرەكلىك مەدەنىيەت ۋە ئۇيغۇر ياشلىرىنىڭ ئۆز، خەت باشقا. بۇنىڭدىكى مەقسەت، ئۇيغۇرچە بىراز قىينالدىم، لېكىن بىز جىق ئۇيغۇرچە ئۆگەندۇق بۇ 3 كۈندە. بىزنىڭ بۇ يىلقى ياشلار كېڭىشىنىڭ تېمىسى بولسا ئۇيغۇرلارنىڭ روھىنى يۈرەكلىك مەدەنىيەت ۋە ئۇيغۇر ياشلىرىنىڭ رولى دېگەن بولدى. بۇنىڭدىكى مەقسەت مۇددىئامىز بولسا، ئۇيغۇر ياشلىرىنىڭ يېڭىدىن ئۆزىمىزنىڭ ئەنئەنىۋى مىراسلىرىنى قوبۇل قىلىش، ئىلھاملاندۇرۇش، ئۆزىمىزنىڭ كىملىكىنى قايتىدىن تونۇش ۋە ئۇلارنىڭ جەمئىيەتتىكى رولىنى يېتىلدۈرۈش ۋە تېخىمۇ زور ھالەتتە ئىشەنچ ۋە ئىپتىخارلىققا دەۋەت قىلىشتى. بىز بۇ كۈنلەردە بىرىنچى كۈنى، مەسىلەن، باشتا يىغىلىپ، سىلەرنىڭ ئوڭ تەرىپىڭلارگە قارىساڭلار، ياشلاردىن سورىدۇق، نېمە ئۈچۈن خالايسىلەر؟ مۇشۇ 3 كۈندە نېمە مەقسىتىڭلار بار؟ نېمىلەرنى بېرەلەيمىز، مەسىلەنچۇ؟ نېمىلەرنى ئۆگىنىشنى خالايسىلەر؟ بىر سۆز بىلەن يېزىڭلار دېدۇق ۋە ئۇلار يازدى، كېيىن ھەممىڭلار ئوقۇپ باقساڭلار بولىدۇ. ئىككىنچىسى بولسا، سىلەر بىز ئۈچۈن، قۇرۇلتاي ئۈچۈن نېمىنى ئەكېلەلەيسىلەر، نېمە بېرەلەيسىلەر؟ شۇنى يېزىڭلار، تالانتىڭلار نېمىلەر بار؟ چۈنكى بۇلار ياشلار ئۆزۈڭلار بىلگەندەك شۇنداق قابىلىيەتلىك، ھەممىسىنىڭ شۇنداق جىق تالانتى بار، ھەممىسى جىق ئىشلارنى قىلغان ياشلىقىغا قارىماي. ۋە ئۇنى يېزىپ، مانا بىر سۆز بىلەن يېزىڭلار دېدى. ئۇنى دەرەختەك ئۆسكەندىكىن، دەرەخ قىلىپ سىزدۇق-دە. چۈنكى ئۇ دېگەن يوپۇرماقتەك باھارلايدۇ تالانتى. تېخىمۇ جىقىيدۇ يىللار ئۆتكەنسېرى. ئىككىنچى كۈنى باشتا بىر-بىرىمىز تونۇشۇپ، بىر ئاكتىۋىتېنى قىلىپ بولغاندىن كېيىن، بېلگىيەدىن كەلگەن خانىمدىن چېگرا خەلقىگە باستۇرۇشلىرى توغرۇلۇق وركشوپ بولدى. ئۇنىڭدا 2 سائەت باشتا ئۇنىڭ نېمىلىكىنى چۈشەندۈردى. مەسىلەن، باشتا سورىغاندا مۇشۇ ئولتۇرغان ياشلاردىن كىملەر ئۇنى توغرۇلۇق ئاڭلىغان دېگەندە، پەقەت ئىككى ئادەم قول كۆتەردى. دېمەك، بۇ ھازىر شۇنداق ھېلىقى مۇھىم بىر ئاكتىپ تېما، لېكىن ئىككى ئادەم، دېمەك، بىز ئۇنى، بىزگە پۇرسەت پەيدا بولدى، ئۇنى ياشلارغا چۈشەندۈرۈپ، قانداق نېمە قىلىش، قانداق قىلىپ قارشىلىقى، ئاشۇنداق خەتەرلىكلەرنى تونۇش، قانداق قىلىپ بۇنىڭغا قارشىلىق بېرىش، شۇلارنى ئۆگىتىلدى. ئەلۋەتتە، 2 سائەتتە جىق بولمايدۇ، لېكىن ھېچ بولمىسا ھازىر مېنىڭچە 100% دېسەم بولىدۇ. سورىساق، ھەممە ياشلىرىمىز قول كۆتۈرۈپ دېيەلەيدۇ، نېمە قىلىشنى، نەدىن تونۇشنى ۋە ئۆزىنى بىراز بولسىمۇ قوغداشنى. ئۇنىڭغا ئەلۋەتتە كېيىنكى شانسلاردا داۋاملىق كۇرسلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىزگە ئىستانبۇلدىكى دىجىتال ھافىزە مەركىزى دەرنىكىدىن ئاقسەن خانىم كېلىپ، ئۇيغۇرلارنىڭ كۇلتۇرىمىزنى قانداق ھالدا دىجىتال ساقلاپ قېلىشنى كۆرسەتتى. ئۇ بىزگە شۇنداق چىرايلىق پاۋېرپوينتتا، چۈنكى ئۇلار ئىشتا تۈرك مىللەتلىرىنىڭ ھەر خىل، ھازىر ھەممە نەرسە دىجىتال بولۇپ كەتتى، بىلىسىلەر. قەغەزلەر جىق ئىشلەتمەيدۇ، لېكىن ھېلىقى ئىنتېرنېتتا شۇ ئادەملەر ئۆزىمىز شەخسىي سالغان نەرسىلەر بار. بۇ پروفېسسىونال ھالدا قانداق قىلىپ تارىخىمىزنى ساقلاپ قالىمىز؟ بۇ بەك مۇھىم دەپ ئويلايمەن مېنىڭچە. بولۇپمۇ ھازىرقى كۈندە ھەممە نەرسە تۈگەپ كېتىۋاتىدۇ. ئەگەر سىلەر ئۇنىڭدىن جىقراق ئىنفورماتسىيە ئالماقچى بولساڭلار، تېشىدا ئاشۇ ئۇلارنىڭ نېمە، فلايېرلىرى بار. ئۇنىڭدىن باشقا، ئۇيغۇر ئاكادېمىيەسىدىن رىشات ئابباس ئەپەندىم ۋە ئابدۇلھەمىد قەرخان ئەپەندىملەر ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋە ياشلار قانداق قىلىپ بىر-بىرى بىلەن پايدىلانسا بولىدۇ، قانداق قىلىپ بىرلىكتە ھەمكارلىشالايدۇ دېگەن سۆھبەت بولدى. ئەڭ مۇھىم ئۇيغۇر تىلىنى قانداق ئۆگىنەلەيدۇ بىللە. شۇ بەك مۇھىم نۇقتىدىن بىرسى شۇنى دېدى، ئۇنتۇپ قالمايلى. ئۇنىڭدىن كېيىن بايا دولقۇن ئەيسا ئەپەندىم دەپ ئۆتكەندەك، ياشلار ۋە چوڭلارنىڭ چەمبەرەك سۆھبىتى بولدى. ئۇ سۆھبەتتە روشەن ئابباس خانىم، دولقۇن ئەيسا، ئۆركەش دۆلەت ۋە غەيۇر قۇربان ئەپەندىملەر بىلەن سۆھبەت قۇرۇش شەرىپى بولدى. بۇ مەنچە ئىككىلا گۇرۇپپا ئۈچۈن بىر-بىرىدىن جىق نەرسە ئۆگەنگەندەك، راھەت دىيالوگ قىلىشقا بىر پۇرسەت بولدى. ئۆزۈڭلار بىلگەندەك، ئادەتتە ئۇنداق جىق پۇرسەت بولمايدۇ ۋە مېنىڭچە بۇ چوڭ شانس. ئۇنىڭدىن كېيىن بىزگە يەنە باشقا نەرسە، بىز پانېل بولدى، ئۇيغۇر ئابدۇللادىن، ئامېرىكىدىن كەلگەن ئۇكىمىزدىن تراۋما توغرۇلۇق سۆھبەت بولدى، پانېل. ئۇنىڭدا، مەسىلەن، ھەممىمىز بىلىمىز، مۇھاجىر ئۇيغۇرلىرىمىز مۇشۇ داۋا ئارقىلىق ئۇخلىيالمايمىز، ساغلىقىمىز ياخشى ئەمەس، ھەر خىل ئەھۋالدا ھايات كەچۈرىمىز، ھەر خىل بەزەنلەر، يەنى يىللاپ، ئايلاپ ئۇخلىيالمايدىغان نەرسىلەر بار، ساغلىق يامان كېتىۋاتىدۇ، بۇرن ئاۋت بولۇپ كېتىمىزغۇ. ئۇيغۇر ئابدۇللا، چارچاپ كېتىمىز. شۇنىڭدىن ئۇيغۇر ئابدۇللادىن بىز ھەر خىل گەپتە بۇنىڭ قانداق نېمىلەرنى قىلساق بولىدۇ، قانداق قارشىلىق بولىدۇ، قاچان ياق دېيىشنى ئۆگىنىش كېرەك، قاچان ھە دېسە بولىدۇ، داۋام قىلىدۇ. چۈنكى بىز ئۆزىمىز ساغلىقىمىزنى يوقىتىپ قويساق، داۋانىمۇ داۋام قىلالمايمىز. ۋە مېنىڭچە بۇ بەك بىر مۇھىم تېما. بىزنىڭ ساغلىقىمىزنىمۇ ئويلاش، ئۇنتۇپ قالماسلىق. تەن سالامەتلىكىمىزنى. رەھمەت. ئەمدى مەن، بىز باشقا بۇلار ئادۋوكاسى باشقىلاردىن، كۇلتۇر، ئۆزىمىزنىڭ مەدەنىيەت ۋە سەنئىتىمىزنىمۇ ئۇنتۇپ قالمىدۇق، چۈنكى سىلەرگە بايا دېگەندەك، بۇ ياشلار يىغىنىنىڭ مۇھىم تېمىسى كۇلتۇرىمىز، مەدەنىيىتىمىز ۋە كىملىكىمىزنى بىلىش. ئۇيغۇرلۇقىمىزنى بىلگەندىن كېيىن، ئۇيغۇرلۇقىمىزنى سەزسەك، ئۇ ۋاقىتتا داۋا ئۈچۈنمۇ كۈرىشەلەيمىز دېدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ چوڭ رولنى ئوينىغان مېنىڭ يېنىمدا مۆمىنجان رەھمان ئەپەندىم. مەن شۇنىڭغا ئۇنىڭغا سۆز بېرىمەن. رەھمەت. مۇشۇنداق جىق گەپلەرنى قىلىپ، ئۈچ كۈن نېمە ئىش قىلدىڭلار دېمەمسىلەر؟ بىزنىڭ ھازىر ئەمدى ئۆگىنىشتىن باشقا قىلالايدىغان ئىشىمىز يوق. ھازىر پەقەت رەئىسلەردىن، بۇرۇن ئۆتكەن ۋەتەنپەرۋەر ئۆتكەن مۇشۇ ئۇستازلاردىن ئۆگىنىمىز باشقا. ئۇنىڭ يېنىدا شۇ قېنىمىز ئېقىۋاتقان مۇشۇ ياش بالىلاردا بار، ئەمدى سېزىۋاتقان شۇ ئۇيغۇرنىڭ قېنىنى گەۋدىلەندۈرۈش، بىر-بىرسىنى تونۇش، خۇشال بولۇش. ئەمدى خوش بولمىسا ھېچكىم، ھازىرقى بولۇپمۇ ياشلار بىر-بىرسىمىزنىڭ قېشىغا كەلمەيمىز. خوش بولغان ۋاقىتتا كېلىدىكەنمىز. شۇڭا شۇ توغرىلىق بىراز جىقراق ئۆزىمىزنى فوكۇسلاندۇق. شۇ يەرگە مەركەزلەشتۈردۇق ئىدىيەلىرىمىزنى. مەن ئەمدى كۈلتۈرنىڭ ياخشى كۆرگەن نەرسەم شۇ بولغاچقا، ياش بالىلاردىن بىلگەن ئەڭ مۇھىم سورىغان سوئال بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئالاھىدىلىكىنى، پەقەت ئۆزىمىزگە خاس، ئۇيغۇرلارغا خاس. ھەرقانداق مىللەتنىڭ ئۆزىنىڭ مىللەتچىلىكىنى قىلىش ھوقۇقى بار. بىزنىڭمۇ شۇ مىللەتچىلىك قىلىش ھوقۇقىمىز بار. بۇ ھەققىمىز بىزنىڭ. بۇنى قىلمىساق، نېمىشقا ياشايمىز-دە بۇ چەت ئەلدە؟ شۇڭا مىللەتچىلىك قىلىش ھەققىمىز توغرىلىق بىر پاراڭلاشتۇق. بالا شۇنداق پەيزى گەپلەرنى قىلدى. ئەڭ جىق، 15-20دەك نەرسە بار. شۇنىڭ ئىچىدە تۈنۈگۈن كۆردۇق، چەت ئەللىكلەردە ستەندئاپ دەيدۇ، ئېتيۇدچىلىق، چاقچاقچىلىق سەنئىتىمىز ئۆزىمىزگە خاس. ئانىڭدىن كېيىن يېمەك، تاماق سەنئىتىمىز بار ئۆزىمىزگە خاس. مەشرەپ، ئەڭ مۇھىم نەرسە مەشرەپ. بۇ بىزگە بىر قانۇنغا ئوخشاش، تاكى قانۇندىن ئويۇن، ئادەم باشقۇرۇشتىن چوڭ قىلىش، ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بىر ئالاھىدىلىكىمىزكەن. رەڭلاردىن بىر ئالاھىدىلىكىمىز باركەن، بىز ئاساسلىق كۆك رەڭگە ئامراقكەنمىز. ئۆزىمىزنىڭ بايرىقىمىزنىڭ رەڭگى. ئەنكىس ئەتكەن چاي. گەرچە ھەممىمىز ھەممە دۆلەتلەردە ياشاۋاتقان بولساقمۇ، بۇ بىر مىللەتتە ئاباي دېيىشتۇق، بىر مىللەتتە توپلاشقان بىر جامائەتنىڭ ئىچىدە ئوخشىمايدىغان پىكىر بىر ساغلاملىق. ھەممىمىز ئوخشايدىغان پىكىر بولۇپ قالساق، ساراڭ بولۇپ قالىمىز. شۇڭا ئوخشىمايدىغان پىكىر، ئوخشىمايدىغان دۆلەتلەردە ياشاۋېتىپمۇ، ھەر خىل ئىنسانلار بار، ئەسكىمىز بار، ياخشىمىز بار، مۆتىدىلىمىز بار. شۇنداقتىمۇ شۇنى تۇتۇپ تۇرۇپ بىر يەرگە كېلەلىگەن بۇ ئەڭ چوڭ ئىشكەن. شۇڭا بۇ توغرىلىق دېيىشىپ، نېمە ئىش قىلالايمىز؟ بۇنىڭدىن كېيىن بىر يەرگە كېلىش ئۈچۈن نېمە ئىش قىلالايمىز؟ دېدۇق. كەۋسەر، كەۋسەر، ھەر قېتىم كەۋسەر دەيمەن. شۇ كەۋسەر توغرا. كەۋسەر ئىنىم. ساراڭلاپ ئولتۇرغانسىز، مەن كىرىپ قالدىم بىرىنچىدىن. دولقۇن ئاكامدىن كېيىن كىرەي دەپ ئويلىغان مەن ئەسلى. كەۋسەر دېدىكى، بىز ھەر قانداق نېمە ئويلىساق ئويلايلى، قانداق چوڭ نەرسىنى ئويلىۋېتىپ ئاسمانغا چىقىپ كېتەيلى ياكى بولمىسا ئاددىي ئويلايلى، ھەممىنى يىغىشتۇرۇۋېتىپ بىر يەرگە كەلگەن ۋاقتىدا بىر-بىرسىمىزگە ھۆرمەت قىلساقلا، خۇشال بولساق، ئانىڭدىن كېيىن ئالدىغا قاراپ ماڭالايدىكەنمىز. شۇڭا بۇ بەك ياخشى بىر نەرسە بولدى. مۇرەككەپلىكنى ئاددىيلىقتىن باشلاش ياخشى. يەردىن چىقماي تۇرۇپ ئاسمانغا ئۇچقىلى بولمايدۇ. مۇشۇ رەئىسلەر، بولۇپ ئۆتكەن ئەدەبىياتشۇناسلار، چاقچاقچىلار ھەممىسى شۇ ئاستىدىن نۆلدىن باشلاپ ئالدىرىماي، ئالدىرىماي چىقىپ يىللارنى، ئۆمرىنى بەرگەندىن كېيىن بۈگۈنكىدەك مۇشۇنداق مۆتىۋەرلەرگە ئېرىشكەن. شۇڭا ئاساسلىق تېمىمىز مۇشۇ بولدى. قانداق ھەل قىلىش توغرىلىق قىلدۇق، كىم ھەل قىلىدۇغا كەلدۇق ئەڭ ئاخىرىدا. دېدۇققۇ، كىم قىلىدۇ بۇ ئىشلارنى؟ كىم قىلىدۇ؟ بۇ ياشلار ئەلۋەتتە ياخشى كۆرىدۇ بىر يەرگە يىغىلىشنى، بىر بولۇشنى. ئەمما بۇنى كىم قىلىدۇ؟ ھازىر رەھمەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇشۇنداق ياشلارنى يىغىپ بەرگەن، بۇ بالىلارنىڭ بولمىسا نۆلدىن چىقىش بەك تەس. يىغىپ بەرگىنىگە رەھمەت. بۇنىڭدىن كېيىن ئەمدى بىز تىرىشىپ باقايلى دېدۇق. رىزۋان ئاي بىلەن مەن ياكى كىم خالىسا بۇ جەھەتتىن بىزگە دەستەك بېرەلىگەن بولسا، يىلدا بىرەر قېتىم يىغىلىش ئىمكانىيىتى بولسا، شۇنى قىلايلى دېدۇق. رەھمەت. يەنە مەن ئۇنتۇپ قاپتىمەن دېيىشنى. مېنىڭ چوڭ مەسلىھەتلىشىم بۇ ئىشلارنى قىلغاندا، كەۋسەر كامىل خانىم كانادادىن مېنىڭ جىق مەسلىھەتچىم بولدى ۋە ئادۋوكاسىي تەرەپتىن، چۈنكى بۇ خانىم بىزگە ئىنسان ھەق ھوقۇقى كومىتېتىنىڭ دىرېكتورى ۋە بىز جىق ھەمكارلىق قىلدۇق. ئۇنتۇپ قالماسلىق كېرەك. رەھمەت. رەھمەت، رىزۋانە ئىلھام خانىم ۋە مۆمىنجان رەھمان ئەپەندىم ۋە شۇنىڭ بىلەن بىرگە مۇشۇ ياشلار كېڭىشىنى بىللە تەشكىللىگەن قەۋسەر كامىل خانىمغىمۇ رەھمەت ئېيتىمىز. ئەمدى جەمئىيەتنىڭ تەرەققىي قىلىشى بىر ئەۋلاد بىر ئەۋلادتىن ئېشىپ كېتىش. شۇڭا بىزنىڭ بۇ تالانتلىق ئەۋلادلىرىمىز مۇشۇ ھازىرقى، بۇيۇنقى ئەۋلادلاردىن ئېشىپ كېتىشىنى ئۈمىد قىلىمىز. بىلىمنى كۈچكە ئايلاندۇرۇپ، شەرقىي تۈركىستان داۋاسىدا بۇندىن كېيىن يەنە تېخىمۇ بىر يۇقىرى پەللىگە چىقىش ھەم شۇنىڭ بىلەن بىرگە ئۇيغۇر كىملىك، ئۇيغۇر ئانا تىلى، دىنى، مەدەنىيىتىمىز ۋە ئۆرپ-ئادىتىمىزنى ساقلاپ قېلىش ۋە تەرەققىي قىلدۇرۇشتا مۇھىم رول ئوينىشىنى ئۈمىد قىلىمىز. بىز ئۇيغۇر ئاكادېمىيىمۇ ياشلارنى تەربىيەلەۋاتىمىز. مۇشۇ ياشلارمۇ شۇ بىزنىڭ تەربىيەلەشلەرگە قوشۇلۇپ، بۇندىن كېيىن بىز ئەمدى بۇلتۇرنىڭ ياغى ياشلارنىڭكى يېتەكچىلىك رولىنى تەرەققىي قىلدۇرۇشنى تەربىيەلەۋاتىمىز. بىز تۈنۈگۈن بۇ ياشلارغىمۇ دېدۇق، بىزنىڭ ئالدىمىزدا پىلانلار بار. شۇڭا بۇ ياشلارنىڭكى يېتەكچىلىك رولىنى تەربىيەلەپ، بۇلارنى بىزدىن، ئۆزىمىزدىن ئېشىپ كېتىشكە شارائىت يارىتىپ بېرىشنى ئۈمىد قىلىمىز. ھەممىڭلارغا رەھمەت. دېمەك، مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشىنىڭ ئومۇمىي خۇلاسىسىنى بۇنىڭغا مەسئۇل خادىملار بىرەر قۇر تونۇشتۇرۇپ ئۆتتى، ئاساسىي مەزمۇنلىرى بىلەن. ئەڭ ئاخىرىدا ياشلار ئۆزىنىڭ 2 كۈنلۈك، 2.5 كۈنلۈك پائالىيەتلىرىنىڭ خۇلاسىسىنى بەردى. ناھايىتى، يەنى بۇ بىزنىڭ مىللىي مۇجادىلە ياكى مىللىي ھەرىكىتىمىز دەۋرىدىكى تۇنجى دېسەك بولىدۇ، بىر ئۆزئارا تەڭ پاراللېل ھالدا ئىككى كېڭەشنى بىللە ئۆتكۈزۈپ، بۇنى ئۇلاش نۇقتىسىدىن بولسۇن، بىر-بىرىنى چۈشىنىش نۇقتىئىنەزىرىدىن بولسۇن، ياخشى بىر باشلانغۇچ بولدى دەپ ئويلايمەن. شەخسەن تۈنۈگۈن ياشلار بىلەن، بىز بىلەن بىر سۆھبەت قىلدى. مەنمۇ جىق نەرسە ئۆگەندىم. ياشلارمۇ بىزدىن بىر نەرسىلەر ئۆگەندى دەپ ئويلايمەن. ئانىڭدىن كېيىن بىزگە مۇشۇ ياشلارنىڭ مۇشۇ يەردىكى 2-3 كۈنلۈك پائالىيەتلىرى چوڭ، بۈيۈك بىر ئۈمىد بېرىدۇ. چوڭ بىر ئۈمىد بەردى ۋە بۇ بىزگىلام ئۈمىد بەرمەي، خىتاي ھۆكۈمىتىگىمۇ ناھايىتى كۈچلۈك بىر سىگنال بەردى بۇ يەردە. چۈنكى خىتايلار بۇرۇن بىز ۋەتەندىكى ۋاقتىدا دەيتتى، ئەيسا گۇرۇھى، ئەيسا جىتۋەن مۇشۇ تۈگىسە داۋا تۈگەيدۇ دەپ. ئەيسا جىتۋەن، ئەيسا ئەپەندىم رەھمەتلىك بولدى، بۇ داۋا تۈگىمىدى. ئەمدى يەنە مۇشۇ چەت ئەلدە بىر ئاز سانلىق بۆلگۈنچى گۇيلار بار، مۇشۇ گۇيلار تۈگىسە داۋا تۈگەيتتى دېگەنتى، يەنە يېتىشىپ چىقىۋاتقان بۆلگۈنچىلەرنىڭ بارلىقىنى خىتايغا بىلدۈرەلىدۇق. بۇ چوڭ بىر غەلىبە، شۇنىڭ ئۈچۈن ياشلىرىمىزنى تەبرىكلەيمەن. ئۈمىد سىلەردە. ياشلار ھەقىقەتەن سوتسىيال مېدىيالاردا ناھايىتى ئاكتىپ. بۈگۈنكى دۇنيانىڭ، چۈنكى ئۆزگىرىپ كېتىپ بارىدۇ. 21-ئەسىر، بولۇپمۇ مۇشۇ كېيىنكى 3-4 يىلنىڭ ئىچىدىكى دۇنيادىكى ئىنسانلارنىڭ قىزىقىشى بولسۇن، داۋانى ئاڭلىتىش نۇقتىسى بولسۇن، بىزدە ئەركىن كام دەۋرىدىكىدىن ئەمەس، ھەتتا بىز دەۋرىدىكىدىنمۇ بامباشقا بىر مۇھىتقا كىردى. ئەمما گېرمانىيەدە ئۇيغۇر ياشلىرى، ئۇيغۇر يۇس ئىنىشىياتىپ دەيدىغان بىر گۇرۇپ قۇرۇلدى. 3 يىل ناھايىتى ياخشى ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئۆزئارا نېمە قىلىپ، مۇشۇ گېرمانىيە سوتسىيال مېدىيالاردا ئۇيغۇر مەدەنىيىتىنى تونۇتىدىغان ئۇنىۋېرسىتېتلاردا قىلىپ نۇرغۇن ئىشلارنى قىلدى. بۇ يەردە بىزنىڭ ئەسما قىزىمىز بار، ئامىنە قىزىمىز بار، مۇشۇلارنىڭ رىياسەتچىلىكىدە نۇرغۇن ئىشلار بولدى. چۈنكى بىز بەزىدە بىز ئويلىغان ئەمەس، ياش بالىلارنىڭ ئوتتۇرىغا چىقىپ مۇنداق قىلىشى نۇرغۇن ئىنسانلارنىڭ دىققىتىنى ۋە سىمپاتىكىسىنى قوزغايدىغان گەپكەن. دېمەك، بۇمۇ يېڭى بىر باشلىنىش. شۇنىڭ ئۈچۈن ياشلىرىمىز بۇنى داۋاملىق تەرەققىي قىلدۇرۇش كېرەك. دۇنيا قۇرۇلتىيى باشلىق پۈتۈن تەشكىلاتلارمۇ بۇلارنى قىزغىن قوللىشى كېرەك دەپ ئويلايمەن. رەھمەت سىلەرگە. ئەمدى ئايەگە چىقارغىلى بولامدا؟ نېمە؟ ھە، نېمە چىقارغىلى بولمامدا؟ رەسىم شەكلىدىمۇ؟ بۇ نېمە بولدى؟ بىزنىڭ كومپيۇتېرمۇ ئېچىلمايدىغان بولۇپ كەتتىغۇ. بۇ ما تېخنىك بىر مەسىلە بولۇۋاتىدۇ. خىتايلار بۇنى خەق قىلدىمۇ؟ مېنىڭ كومپيۇتېرىمنىڭ، ھە؟ بۇ نېمە بولدى؟ بۇ مېنىڭ ما نېمەم ئېچىلمايدىغۇ؟ يوق، مېنىڭ ئۆزۈمنىڭ ما پاسپورتۇم ئېچىلمايۋاتىدۇ يا. ئاللا ئاللا. كومپيۇتېرىمنىڭ پاسۋوردىنىمۇ ئۆزۈم ئاچالمايۋاتىمەن. ئۇيغۇر لازىم ماڭا. ھە؟ مەن سىزگە ئەۋەتىپ ئېچىپ بېرىمەن. ھە، چىقىۋېتىپتۇ، ئىنگلىزچە ياخشى. تامام. ھەم ھازىر، چۈنكى بىز 3 كۈنلۈك بىر مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشى ئۆتكۈزدۇق. بۇنىڭ بىر سۇنۇش، ئەڭ ئاخىرقى بىر خىتابنامىسىنى ئېلان قىلىمىز. كېچە سائەت 4:30، 5كىچە بالىلار بۇ گۇرۇپ ئىشلىدى. ئىنگلىزچە، ئۇيغۇرچە ئىككىلىسىنى ۋاقتىدا ۋەكىللەر مېڭىشتىن بۇرۇن تەقدىم قىلىشىمىز كېرەكتى. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ تەرجىمە ئىشلىرىنى، تۈزەش ئىشلىرىدىن تارتىپ بىر گۇرۇپ كېچىدە ئىشلىدى. بۇلارغىمۇ كۆپ رەھمەت. بىزنىڭ غەيۇر ئىنىمىز، ئادىلجان ئىنىلىرىمىز، ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن. چۈنكى ئاسان نەرسە ئەمەس، بىر بەت خەۋەر يېزىشنىڭ ئۆزى نەقەدەر تەسلىكىنى بىلىمىز. چۈنكى بۇ خىتابنامە مۇشۇ مىللىي كېڭىشىمىز ۋە ياشلار كېڭىشىمىزنىڭ روھىنى ئىپادىلەش كېرەك. مىللىي داۋايىمىزنىڭ روھىنى ئىپادىلەش كېرەك. پۈتۈن مۇزاكىرە قىلغان تېمىلارنى ئۆز ئىچىگە ئالغان بولۇشى كېرەك. مۇشۇلارنىڭ ھەممىسىنى خۇلاسىلاپ، مۇجەسسەملەپ چىقىش ئاسان نەرسە ئەمەس. شۇنىڭغا مەن ھازىر بۇ ئۈچىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ۋە ياشلار كېڭىشىنىڭ خىتابنامىسىنىڭ ئۇيغۇرچىسىنى ئوقۇيمەن. ئىنگلىزچىسىنى تورغا چىقىرىدۇ، ئاستا ماڭدۇرىدۇ ھەممىمىز. چۈنكى بەزى ياش ئىنى-سىڭىللىرىمىز، نېمە، ئۇيغۇرچىنى تازا توغرا چۈشەنمەيدىغان گەپ، ئەمما مىيەدىن ئوقۇپ كۆرۈۋاتىسىلەر، ئوقۇيالايسىلەر، خېلى چوڭغۇ. كۆزۈڭلار روشەن سىلەرنىڭ. ھە. ئۈچىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ۋە ياشلار كېڭىشى خىتابنامىسى. 2025-يىلى 25-ماي، ميۇنخېن، گېرمانىيە. دۇنيا قۇرۇلتىيى باشچىلىقىدىكى 21 تەشكىلاتنىڭ ساھىبخانلىق قىلىشى بىلەن 20دىن ئارتۇق دۆلەت، رايونلاردا پائالىيەت قىلىۋاتقان 50دىن ئارتۇق ئۇيغۇر تەشكىلاتىنىڭ ئاساسلىق مەسئۇللىرى، سىياسىي ئاكتىپلار، لاگېر شاھىتلىرى، ياش پائالىيەتچىلەر، زىيالىيلار، دىنىي زاتلار ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تەقدىرىگە، ۋەزىيىتىگە كۆڭۈل بۆلىدىغان 150دىن ئارتۇق ئىشتىراكچىنىڭ قاتنىشىدا گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە ئۆتكۈزۈلگەن ئۈچىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ۋە ئۇيغۇر ياشلىرى كېڭىشى كۈن تەرتىپتىكى بارلىق ۋەزىپىلىرىنى مۇۋەپپەقىيەتلىك تاماملاپ، غەلىبىلىك ئاخىرلاشتى. بۇ قېتىمقى مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشى خىتاي ھۆكۈمىتىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتى ۋە شىددەت بىلەن ئېلىپ بېرىۋاتقان تەتۈر تەشۋىقاتى بىلەن شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىيلىكنى ئاقلاشقا ئۇرۇنۇۋاتقان بىر پەيتكە توغرا كەلدى. بۇ كېڭەش بىرلىك، قايتا ئويلىنىش ۋە ستراتېگىيەلىك پىلانلارنى مۇزاكىرە قىلىدىغان بىر مۇنبەر. كېڭەش ۋەكىللىرى خىتاينىڭ چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتى، خىتاينى خەلقئارا قانۇنلار بويىچە جاۋابكارلىققا تارتىش، ئىچكى ۋە تاشقى خىرىسلار، ئۇيغۇر مۇھاجىرلار مەسىلىسى، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى ۋە ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ئۈچۈن سىياسىي پۇرسەتلەر، ۋەتىنىمىز ۋە خەلقىمىزنىڭ بېشىدىكى بۇ پاجىئەلەرنى ئۈنۈملۈك ھەل قىلىشنىڭ سىياسىي ۋە قانۇنىي تەدبىرلىرىنى قانداق بىر يۈرۈش تەخىرسىز مەسىلىلەر ھەققىدە پىكىرلەشتى ۋە ئورتاق نۇقتىلاردا بىرلەشتى. بۇ مۇناسىۋەت بىلەن بارلىق كېڭەش ۋەكىللىرىنىڭ ئورتاق ئىرادىسىگە ۋاكالىتەن مەزكۇر خىتابنامە ئېلان قىلىندى. شەرقىي تۈركىستان مىللىي مۇستەقىللىقىنى، ئىگىلىك ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈش شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ تۈپ نىشانى ئىكەنلىكىدەك تەۋرەنمەس پىرىنسىپنى يەنە بىر قېتىم جاكارلايدۇ. بۇ پىرىنسىپ زاتەن شەرقىي تۈركىستان مىللىي ھەرىكىتىنىڭ، ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ، چەت ئەلدىكى مىللىي مۇجادىلىمىزنىڭ، ۋەتەن ئىچىدىكى مىللىي مۇجادىلىمىزنىڭ پىرىنسىپى. بۇ مىللىي كېڭەش يەنە بىر قېتىم بۇنى دۇنياغا جاكارلايدۇ. بىز شۇنى ئاگاھلاندۇرىمىزكى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قانۇنسىز ئىشغالىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مەۋجۇتلۇقىنى تامامەن يوق قىلىشنى مەقسەت قىلغان سىستېمىلىق، يۈرۈشلەشكەن شەكىلدىكى مۇستەملىكىلەشتۈرۈش سىياسىتى ۋە داۋام قىلىۋاتقان ئۇيغۇر، قازاق ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ئىگىلىرىگە قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ھەر تۈرلۈك قەبىھ جىنايى قىلمىشلارنىڭ يەتمەكچى بولغان نىشانلىرىنىڭ دەل شەرقىي تۈركىستاننى ۋە خەلقىنى مۇنقەرزلەشتۈرۈش ۋە مۇستەملىكىلەشتۈرۈش باسقۇچىنى تاماملاش ئارقىلىق شەرقىي تۈركىستان تامامەن خىتايلىشىشنى ئىشقا ئاشۇرۇشتىن ئىبارەتتۇر. يەنى خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ مەقسىتىنى دۇنياغا يەنە بىر قېتىم ئەسكەرتىمىز. بىز يەنە شۇنى ئاگاھلاندۇرىمىزكى، دۇنيادىكى دۆلەتلەرنىڭ بۇ خىل كەسكىن بولمىغان پوزىتسىيەسى خىتاي ھۆكۈمىتىنى تېخىمۇ جاسارەتلەندۈرۈپ، ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئۆز ئىچىگە ئالغان ۋەھشىي جىنايەتلىرىنى تېخىمۇ زىيادە داۋام قىلدۇرۇشقا يول ئاچماقتا. بىز شۇنى تەكىتلەيمىزكى، ياۋروپا پارلامېنتى ۋە باشقا 10 دۆلەتنىڭ پارلامېنتلىرى شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان ۋەھشىيانە جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىرقىي قىرغىنچىلىق خەۋپى ۋە ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ رەسمىي قوبۇل قىلدى. ئەمما بىز شۇنىڭدىنمۇ تولىمۇ ئەپسۇسلىنىمىزكى، ئامېرىكىدىن باشقا دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ ئۆز پارلامېنتلىرى قارار قىلغان ۋە خاھىشىغا پىسەنت قىلماي سۈكۈت قىلىپ كەلمەكتە. بىز يەنە شۇنى تەكىتلەيمىزكى، دۇنيادىكى دۆلەتلەرنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق توغرىسىدىكى پوزىتسىيەسىنى 2021-يىلى 9-دېكابىردا جېفرى نايس ئەپەندىم رەھبەرلىكىدىكى ئۇيغۇر سوت كوللېگىيەسى ھۆكۈمىنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق مەۋجۇت ئەھۋاللارنى نەزەردە تۇتقان ئاساستا قايتىدىن كۆزدىن كەچۈرۈپ چىقىشى تولىمۇ مۇھىم دەپ قارايمىز. شۇنى ئىنكار قىلىشقا بولمايدۇكى، تىنچلىق يوللىرى ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى تراگېدىيەلەرنىڭ ھەل قىلىنىشى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاتا مىراس ئۆز تۇپراقتىكى ئىگىلىك ھوقۇقىغا ئېرىشىشتىكى ئەڭ ئاساسىي غايىسىدۇر. بۇ ھەم ئۇيغۇرلارنىڭ مىللىي مەۋجۇدىيىتىنى ۋە ئورتا ئاسىيادا ئۇزۇن مۇددەت تىنچلىقنى بەرپا قىلىشنىڭ زۆرۈر شەرتى. شەرقىي تۈركىستان داۋاسى، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى قانداقتىنلا ئۆزىمىزنىڭ بىر ئۆزگۈرلۈك مەسىلىسى ئەمەس، بۇ پۈتۈن دۇنيانى، جۈملىدىن ئورتا ئاسىيانى ۋە دۇنيا تىنچلىقىنى ئىلگىلەندۈرگەن، ئالاقىدار قىلغان بىر مەسىلە. بۇنىمۇ بىز ئەسكەرتىمىز. شۇنى خاتىرىلەپ ئۆتىمىزكى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي كېڭىشىنىڭ 1961-يىلى ۋە 17-نويابىردا ماقۇللانغان 274-نومۇرلۇق قاراردا مۇستەملىكىچىلىككە خاتىمە بېرىشنىڭ مۇھىملىقى ۋە بۇنى ئىجرا قىلىش جەريانىنى نازارەت قىلىش، بۇ ھەقتە دوكلات تەييارلاش ئۈچۈن مەخسۇس بىر كومىتېت قۇرۇشنىڭ مۇھىم ئىكەنلىكىنى تەكىتلىگەن ئىدى. نەتىجىدە، 1961-يىلدىكى بۇ دېكلاراتسىيوندىن كېيىن ھازىرغىچە 80دىن ئارتۇق مۇستەملىكە قىلىنغان دۆلەتلەر مۇستەقىللىقىنى جاكارلىدى. شۇنى جاكارلايمىزكى، شەرقىي تۈركىستان 1949-يىلى سوۋېت ئىتتىپاقىنىڭ بىۋاسىتە ياردىمى بىلەن خىتاي خەلق جۇمھۇرىيىتى تەرىپىدىن قانۇنسىز بېسىۋېلىنغاندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەملىكە قىلىنغان زېمىن ئىكەنلىكىنى ئاپتونومىيە ۋەدىسى بىلەن دۇنيا مىقياسىدا ساختا تەشۋىقات ئېلىپ بېرىش ئارقىلىق ئۈنۈملۈك ھالدا پەردازلاپ كەلدى. شۇ ۋەجىدىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئارقىلىق ئىگىلىك ھوقۇقىنى قايتۇرۇۋېلىش ھەققى چوقۇم خەلقئارا جەمئىيەتنىڭ مۇھىم كۈن تەرتىپىدىن بىرى بولۇشى كېرەك. چۈنكى بۇ 1961-يىلى قوبۇل قىلغان خەلقئارا ئەھدىنامە قانۇننىڭ ئاساسىدىكى بىر ھەققىمىز دېمەكچى. مۇشۇلارنى ئاساس قىلىپ، شەرقىي تۈركىستان مىللىي كېڭىشى ۋە ئۇيغۇر ياشلىرى كېڭىشى تۆۋەندىكىلەرنى جاكارلايدۇ ياكى تەلەپ قىلىدۇ. بىرىنچى، شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي كومپارتىيەسىنىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈرك خەلقلەرگە قاراتقان جىنايەتلىرىگە قارشى ئىرادىسىدە قەتئىي تەۋرەنمەسلىككە چاقىرىق قىلىدۇ. بۇ ھەقلىق داۋا، بىز چوقۇم ئۇتىمىز، غەلىبە قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن خەلقىمىز بۇ داۋاغا ئالدى بىلەن ئۆزىمىز ئىشىنىشىمىز كېرەك ۋە بۇ ئىرادىمىزدىن ھەرگىز ۋاز كەچمەسلىكىمىز كېرەك. خىتاي يوغىناپ كەتتى، ئىككىنچى چوڭ بىر ئىقتىسادىي كۈچ بولدى، خىتايغا تەڭ كەلگىلى بولمايدۇ دەيدىغان سەپسەتىلەرگە قەتئىي قارشى تۇرۇپ، ئالدى بىلەن مۇستەھكەم ئىرادىمىزنى تىكلىشىمىز كېرەك. بۇ بىرىنچى، بۇ خەلقىمىزگە مۇراجىئەت. چۈنكى داۋا ئالدى بىلەن بىز. ئىككىنچى، بارلىق تۈرك ۋە مۇسۇلمان دۆلەتلىرىنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا ھوشيار بولۇشقا ۋە كەسكىن تۇرۇشقا، دىنىي ۋە مىللىي مەجبۇرىيەتلىرىنى ئادا قىلىشقا، سىياسىي، ئىقتىسادىي، دىپلوماتىك مەنپەئەتلىرى ئۈچۈن بۇ جىنايەتلەرگە كۆز يۇمماسلىققا، شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ھەرگىزمۇ ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرىنىڭ ستراتېگىيەلىك سۇيىقەست ئويۇنى ئەمەسلىكىنى، بەلكى مىليونلارچە يوق قىلىۋېتىلگەن، ئۆلتۈرۈلگەن، جازا لاگېرلىرىغا قامالغان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان خەلق ئىكەنلىكىنى، 16 مىڭدىن ئارتۇق مەسچىتلەرنىڭ ۋەيران قىلىنغانلىقىنى ھەمدە پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئورتاق مۇقەددەساتى بولغان قۇرئانى كەرىمنىڭ قانۇنسىزلاشتۇرۇلغانلىقى ۋە كۆيدۈرۈلگەنلىكىنى تونۇپ يېتىشكە دەۋەت قىلىمىز. بۇ مۇسۇلمان ۋە تۈرك دۇنياسىغا بولغان چاقىرىقىمىز. ئۈچىنچى، دېموكراتىك دۆلەتلەرنى، جۈملىدىن ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر، ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ياپونىيە ھەمدە جەنۇبىي يېرىم شار دۆلەتلىرىنى خەلقئارا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ئەھدىنامىسىغا ئۇيغۇن شەكىلدە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىشقا چاقىرىق قىلىمىز. بۇ جىنايەتلەرنى پەقەت ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى دېيىش بۇ ۋەھشىيلىكنى تەسۋىرلەش ئۈچۈن تولىمۇ ئاجىزلىق قىلىدۇ. جىنايى جاۋابكارلىققا تارتىشقا توسالغۇ بولىدۇ. شەرقىي تۈركىستاندىكى مىليونلىغان خەلقنى داۋاملىق خەتەر ئىچىدە قالدۇرىدۇ. ئۇيغۇر سوت كوللېگىيەسى ۋە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئىنسان ھەقلىرى ئالىي كومىسسارلىقىنىڭ 2022-يىلدىكى دوكلات ئارقىلىق جەزمەنلەشتۈرۈلگەن بۇ قىلمىشلارنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ رەسمىي ئېتىراپ قىلىشنىڭ ۋاقتى يېتىپ كەلدى. تۆتىنچى، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى خەۋپسىزلىك كېڭىشى ۋە بىرلەشكەن دۆلەت تەشكىلاتى ئومۇمىي كېڭىشىنىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئايرىم ھالدا خەلقئارا جىنايى ئىشلار سوت كوللېگىيەسى ۋە خەلقئارا ئادالەت دىۋانىغا يەتكۈزۈشكە يوللىشىنى جىددىي تەلەپ قىلىمىز. بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىغا بولغان مۇراجىئىتىمىز. بەشىنچى، شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلىۋاتقان پاختا، پەمىدۇر، قۇياش ئېنېرگىيە تاختىسى، ئېلېكترونلۇق مەھسۇلاتلار، كانچىلىق، بېلىقچىلىق ۋە ئېنېرگىيە قاتارلىق مۇھىم ئىشلەپچىقىرىش ساھەلىرىدە ئۇيغۇر ۋە باشقا خەلقلەرنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىنى جىددىي تەكىتلەيمىز. دۆلەتلىك ۋە خەلقئارا قانۇنلاردا ئوپئوچۇق چەكلەنگەن بولۇشىغا قارىماستىن، بۇنىڭغا ئالاقىدار تاغدەك دەلىل-ئىسپاتلار كەڭ كۆلەملىك تارقىتىلىشىغا قارىماستىن، بۇ مەھسۇلاتلار دۇنيا بازىرىدا سېتىلىشقا داۋام قىلىۋاتىدۇ. چەت ئەلدىكى ئۇيغۇر جامائىتى بۇ جىنايەتكە ئورتاق بولغانلارغا قارشى قانۇنىي ھەرىكەت قوللىنىدىغانلىقىنى قايتا ئىپادىلەيدۇ. بۇ ھەقتە ھەرىكەتلەر بولۇۋاتىدۇ، بىلىۋاتىسىلەر. بۇنى توختىتىپ قويماسلىقىمىز كېرەك. چۈنكى خىتاي بىزنىڭ خەلقىمىزنى ھەقسىز مەجبۇرىي ئەمگەككە سېلىپ، ئەرزان باھالاردا ئىشلەپچىقىرىش ئېلىپ بېرىپ، دۇنياغا تۆكمە قىلىپ سېتىش ئارقىلىق دۇنيانىڭ تەرتىپىنى بۇزۇۋاتىدۇ، دۇنيانىڭ سودا ئەخلاقىنى بۇزۇۋاتىدۇ، قانۇنلارغا خىلاپلىق قىلىۋاتىدۇ. بۇنى چوقۇم ھەر زامان تەكىتلىشىمىز كېرەك. ئالتىنچى، دېموكرات دۆلەتلەردىن سۈرگۈندىكى ئۇيغۇر خەلقى بىلەن بىر سەپتە تۇرۇپ، ئۇلارنىڭ ئۆز مىللىي، دىنىي، مەدەنىي كىملىكىنى ساقلاپ قېلىش ۋە ئىلگىرى سۈرۈش يولىدىكى تىرىشچانلىقلىرىغا ئاكتىپ ياردەم بېرىشنى تەلەپ قىلىدۇ. بۇ ئۇيغۇرلارنىڭ ئۆز ئېتىقادىنى ئەركىن ئىپادىلەش ۋە شۇ بويىچە ياشاش ھوقۇقىنى قوغداش، مەدەنىي مىراسلىرىنى قوغداش، ئىجتىمائىي كىملىكىنى ساقلاپ قېلىشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇنىڭدىن سىرت، بۇ دۆلەتلەرنى ئۇيغۇرلار تەشكىللىگەن مەدەنىي پائالىيەتلەرگە، سىياسىي پائالىيەتلەرگە، مائارىپ پروگراممىلىرى ۋە داۋام قىلىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن قىلىۋاتقان ھەرىكەتلىرىنى مالىيە جەھەتتىن قوللاشقا ياردەم بېرىشكە چاقىرىمىز. شۇنىڭدەك، دېموكراتىك دۆلەتلەر خىتاينىڭ بارغانسېرى كۈچىيىپ كېلىۋاتقان چېگرا ھالقىغان باستۇرۇش ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئاۋازىنى بوغۇپ، پائالىيەتلىرىنى باستۇرۇپ ۋە ۋەھىمىلىك كەچۈرمىشىنى سۆزلەشتىن توسۇش ئۇرۇنۇشلىرىنى قوغداش ئۈچۈن كەسكىن ھەرىكەتكە ئۆتۈشى كېرەك. بۇ دۆلەتلەر خىتاي زۇلۇمىنىڭ چەت ئەلدىكىچە تەسىر قىلىشىغا قەتئىي قارشى تۇرۇپ، ئۇيغۇر جامائىتىنى تەقىبلەش، تەھدىت قىلىش ۋە مەجبۇرلاشتىن خالىي بولۇشقا كاپالەتلىك قىلىش كېرەك. بۇ بىز ياشاۋاتقان دېموكراتىك دۆلەتلەردىن قىلىدىغان ئەڭ ئەقەللىي بىر ھەق ھوقۇقىمىز. دۆلەتلەرنى مۇشۇنىڭغا تەلەپ قىلىمىز، ھەتتا مەجبۇرلىشىمىز كېرەك. يەتتىنچى، بارلىق شەرقىي تۈركىستان خەلقىنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنپەئەتىنى قوغداشقا ۋە ھۆر، مۇستەقىل شەرقىي تۈركىستان دۆلىتى قۇرۇش يولىدىكى كۈرەشلەردە زور دەرىجىدە ئىتتىپاقلىشىشقا چاقىرىمىز. رەھمەت. مۇشۇ بۇندا. بۇ ئەمدى بەزى ئىملا خاتالىقلىرى، بەزى خەلقئارا قانۇنلارنىڭ ماددىلىرىنىڭ ئىچىدە بەزى قوشۇمچە قىلىشقا تېگىشلىك ئابىياتىن ئۇنى مىللىي كېڭەشتە ئوقۇدۇق، بەزى تەكلىپلەر كەلدى. ئۇنى تۈزىتىشكە ۋاقتىمىز بولمىدى، ئەمما ئاساسىي مەزمۇن مۇشۇ. مۇشۇ شەكىلدە بىز بىرى خەلقىمىزغا مۇراجىئىتىمىزنى ئىپادىلىدۇق، ئىسلام تۈرك دۇنياسىغا مۇراجىئىتىمىزنى ئىپادىلىدۇق، خەلقئارا دۆلەتلەرگە مۇراجىئىتىمىزنى ئىپادىلىدۇق، دېموكرات دۆلەتلەرگە ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بولغان مۇراجىئىتىمىزنى، تەلەپلىرىمىزنى ئىپادىلىدۇق. مەجبۇرىي ئەمگەكنى توختىتىش ھەققىدىكى مەجبۇرىيەتلىرىمىزنى دۇنياغا خاتىرىلەتتۇق ۋە بۇنىڭ تەقەززالىقىنى ئوتتۇرىغا قويدۇق. ۋە يەتتىنچىسىمۇ پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنى، ئۇيغۇر، قازاق ۋە بارلىق شۇ دۆلەتنىڭ ئىگىسى بولغان مىللەتلىرىمىز، خەلقىمىزنى ۋە تەشكىلاتلىرىمىزنى تۈپ پىرىنسىپىمىز بولغان مىللىي مۇستەقىللىقىمىزنى قولغا كەلتۈرۈشتىن ئىبارەت بۇ كۈرەشتە چەمبەرچاس باغلىنىشقا، ئىتتىپاقلىققا چاقىردۇق. مۇشۇ يەتتە نۇقتا مۇشۇ مىللىي كېڭىشىمىزنىڭ ئومۇمىي خىتابنامىسى. مۇشۇنىڭغا باشقا پىكرىڭلار بولمىسا، ھەممىمىز قول كۆتۈرۈپ بىر قېتىم ئالقىشلايمىز. بۇنىڭ ئىملالىرى تۈزۈلگەندىن كېيىن ئېلان قىلىمىز. خىتابنامە بىردەك ئاۋاز بىلەن قوبۇل قىلىندى. مىللىتىمىزگە، خەلقىمىزگە خەيرلىك بولسۇن. مۇشۇ خىتابنامىنىڭ روھى بويىچە ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە بىر قېتىملىق مىللىي كېڭەش چاقىرغۇچ بولغان ئاساستا، مۇشۇ يول خەرىتىسى ئاساستا مۇجادىلىمىزنى داۋام قىلدۇرىمىز. ھەممەڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى كېڭىشىمىزنىڭ ئاخىرقى باسقۇچلىرىغا كەلدۇق. بىرازدىن كېيىن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدۇن ئەپەندىم مۇشۇ مىللىي كېڭەشنى ئورۇنلاشتۇرغان 21 تەشكىلاتقا ۋاكالىتەن بىر يېپىلىش نۇتقى سۆزلەيدۇ. ئۇنىڭ ئالدىدا بىز بەزى كىچىك بىر پروگراممىلىرىمىز بار. چۈنكى كۆرۈۋاتىسىلەر، بىز مۇيەرگە چىقىپ سۆزلىدۇق، يىغىنلارنى ئورۇنلاشتۇردۇق، پروگراممىلارنى قىلدۇق. ئەمما بۇ خىزمەتلەرنىڭ ئارقىسىدا ئۆتكەن 3-4 ئايدىن بۇيان كېچە-كۈندۈز خىزمەت قىلغان ئىنسانلىرىمىز بار، تەشكىلاتلىرىمىز بار، قۇرۇملىرىمىز بار، قۇرۇملىرىمىز بار. بۇلارنى سىلەر يا كۆرىسىلەر يا كۆرمەيسىلەر. ئەمما مۇشۇ ميۇنخېندىكى جامائەتچىلىكىمىز، مۇشۇ يەردىكى خەلقىمىز بىزنى، مۇشۇ مىللىي كېڭەش تەييارلىق كومىتېتىنى قوللاپ كەلمىگەن بولسا، مۇشۇ پىداكارلىقنى قىلمىغان بولسا، بىز بەلكىم بۇ مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزەلمىگەن بولاتتۇق. شۇنىڭغا بۇ يەردە ئەڭ ئازىندا پۈتۈن ميۇنخېندىكى ئۇيغۇر جامائىتى سەپەرۋەر بولدى. خانىملار سەپەرۋەر بولدى، ياشلار سەپەرۋەر بولدى، چوڭلار سەپەرۋەر بولدى. ھەممەيلەن مۇشۇ مىللىي كېڭەش خەلقىمىزنىڭ كېلەچەكتىكى پىلان پروگراممىلىرى، مىللىي تەقدىرگە مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى مۇزاكىرە قىلىدىغان بىر سورۇن دەپ بىلگەنلىكى ئۈچۈن، بىر فورۇم دەپ بىلگەنلىكى ئۈچۈن بۇلار پۈتۈن كۈچى بىلەن بۇنىڭغا قوللاپ قۇۋۋەتلىدى. بۇ يەردە گېرمانىيە، مەن بۇ يەردە رەھمەت ئېيتىمەن، خانىملارنىڭ ئىسمىنى بىردىن-بىردىن تىلغا ئېلىپ ئۆتسەك، ۋاقىت يېتىشمەيدۇ. شۇنىڭغا مەن بۇ يەردە گېرمانىيە ئۇيغۇر مەدەنىيەت مائارىپ جەمئىيىتى بار. بۇ جەمئىيىتىمىزنىڭ رەئىسى پەرىدە خانىم، پەرىدە خانىم باشلىق پۈتۈن مۇشۇ گېرمانىيە ئۇيغۇر مائارىپ مەدەنىيەت جەمئىيىتىدىكى خانىم قىزلىرىمىزغا چوڭقۇر رەھمەت ئېيتىمەن. ئۇلارغا پۈتۈن مۇشۇ قاتناشقان ۋەكىللەر تەرىپىدىن ئۇلارنى بىر ئالقىشلايلى. خانىملار ھازىر يەنە چۈشلۈك تاماق تەييارلىق قىلىۋاتقاچقا، ئۇلارنىڭ ۋەكىللىرى بۇ يەرگە كېلەلمىدى. ئەمدى بىزنىڭ ميۇنختا ئۈچ مەشرەپ بار. چوڭلار مەشرىپى، ئوتتۇرا ياشلار مەشرىپى، ياشلار مەشرىپى دەپ. بۇ قېتىمقى مۇشۇ مىللىي كېڭەشنىڭ مۇشۇ يەردىكى ھەرقايسىڭلارنى كۈتۈۋېلىش ئۈچۈن مۇشۇ مەشرەپلىرىمىز ئالاھىدە كۈچ چىقاردى، كېچە-كۈندۈز. ئۇنى كۈتۈۋېلىش، ياخشى ئۇزىتىش، كەلگەن مېھمانلارغا ئۇيغۇر مىللىي ئۆرپ-ئادەتلىرىنى، مەدەنىيەتلىرىمىزنى، تۆرىلىرىمىزنى ئۆز پېتى تەقدىم قىلىش ئۈچۈن كېچە-كۈندۈز باش قاتۇردى، فىزىكىي ۋە ئەقلىي جەھەتتىن خىزمەت قىلدى. بۇ يەردە مەن ئالدى بىلەن ميۇنخېن چوڭلار مەشرىپىنىڭ قازىسى ۋە يىگىت باشلىرى بارمۇ؟ يىگىت بېشىم بارمۇ؟ تەكلىپ قىلىمەن. بۇ يەردە بىزنىڭ چوڭلار مەشرىپىنىڭ بىر قىسىم ئەزالىرى مۇشۇ يەردە بار، ياشلار مەشرىپىنىڭ بىر قىسىم ئەزالىرى بار، يەنە ئوتتۇرا ياشلار مەشرىپىنىڭ بىر قىسىم ئەزالىرى بار، بىر قىسىملىرى يەنىلا خىزمەت بىلەن ئاياقتا تۇرىدۇ. مەن بۇ يەردە گېرمانىيە ميۇنخېن چوڭلار مەشرىپىنىڭ قازىسى ئابلىمىت تۇرسۇن ئەپەندىمنى مۇشۇ يەرگە كەلسىڭىز، سىزگە مۇشۇ مىللىي كېڭەشتىكى تەييارلىق كومىتېتى نامىدىن سىلەرنىڭ كۆرسەتكەن مۇشۇ خىزمىتىڭلار ئۈچۈن كىچىككىنە بولسىمۇ بىر كۆڭۈل سوۋغىمىزنى تەقدىم قىلىمىز. رەھمەت. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. سىلەرنىڭكى بۇ يەرگە كېلىپ، بىزگە بايرام قىلىپ بەرگىنىڭلارغا ھەممىمىز خۇرسەن. تۈنۈگۈن دېگەندەك ھەر قېتىم كەلسەڭلار بەك خوش بولۇپ كېتىمىز. بىز بۇ پۇرسەتتە بىزگە بىر نەچچە كۈن بايرام بولۇپ كېتىدىكەن. چۈنكى سىلەر دۇنيانىڭ ھەممە يەردە كېچىنى كۈندۈزگە ئۇلاپ پىداكارلىق قىلىۋاتقان ئەزىز قېرىنداشلىرىمىز بولغاندىكىن، سىلەرنىڭ خىزمىتىڭلارنى قىلىش بىز ئۈچۈن شەرەپ. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. يەنە كۈتىمىز، ھەر ۋاقىت بىللە بولۇشنى خالايمىز. مەشرەپ دېگەن ۋاقتىدا 30 ئوغۇل، بىلىسىلەر. ھەئە. مالارلارمۇ ئوخشايدۇ دەپ قالماڭلار. بۇلار ۋەكالەتچىلىرى. ئەمدى بىزنىڭ يەنە ئوتتۇرا ياشلار مەشرىپىمىز بار. ئوخشاشلا مۇشۇ ئۆتكەن 3 ئايدىن بۇيان قانداق قىلىپ مېھمانلارغا ياخشى داستىخان سالالايمىز، قانداق ئۇلارنىڭ كۆڭلىنى ئالالايمىز دەپ تەقەززالىق بىلەن كۈتۈپ، كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. بۇلارنىڭ قازىسى ۋاھاپ مۇ يەردە، ئابلىكىم يىگىت بېشى يوقكەن ھەرھالدا. ئابدۇسالام. ھە. ئابدۇسالام بارمۇ قېنى؟ ئابدۇسالام بولسا بولىدۇ. ھە. ۋاھاپ ئەپەندىم، مۇشۇ بىزنىڭ كىچىككىنە كۆڭۈل سوۋغىمىز ئوتتۇرا ياشلار مەشرىپىمىزگە، ھەقىقەتەن جىق جاپا تارتتىڭلار، ئاللا رازى بولسۇن. پۈتۈن مېھمانلار سىلەردىن رازى، شۇنداققۇ دەيمەن، ھە؟ ھە. ئىككى ئېغىز گېپىڭىزنى ئاڭلايلى. ھەممىڭلار خوش كەپسىلەر، ئىشقىلىپ قاتتىق قۇرۇق بولۇپ قالغان بولسا كەچۈرسىلەر. ھەر دائىم خىزمىتىڭلاردا، خۇدايىم بۇيرۇسا يەنە مۇشۇنداق بىر يىغىلىشلاردا خىزمىتىڭلاردا بولۇشتىن خۇشال بولىمىز، مەمنۇن بولىمىز. رەھمەت. ئەمدى بىزنىڭ ياشلار مەشرىپىمىز بار. بۇلارنىڭ يىگىت جېلىل كەلدىما؟ ئىسمائىل كەلدىما؟ بۇلار يەنە خىزمەت قىلىۋاتىدۇچۇ. بىزنىڭ ياشلار مەشرىپىمىزدىن تاشمەمەت يىگىت باشلىرىدىن. بۇلارمۇ دېگىنىڭلاردەك، كۆرگىنىڭلاردەك ھەم بىر تەرەپتىن تېخنىك ئىشلىرىنى قىلىۋاتىدۇ، بىزلەر بەك بىلمەيمىزكى ئۇ ئىشلارنى. ھەم مۇشۇ ساھىبخان بولۇپ داستىخان سېلىپ، مېھمانلارنىڭ كۆڭلىنى ئېلىش ئۈچۈن ئۆتكەن 3-4 ئايدىن بۇيان ھەقىقەتەن جاپا تارتتى. كۆپ رەھمەت. سەن مۇشۇ يەرگە كەل ئۇكام. بىزنىڭ ياشلار مەشرىپىمىزگە مىللىي كېڭەش ۋەكىللىرىنىڭ بىر سوۋغىسى. رەھمەت ئۇكا. ئەسسالامۇئەلەيكۇم رەھبەرلەر. سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا 11-ئايدا ئېچىلغان يىغىندىن كېيىن ئايرىلغان ۋاقتىمىزدا كۆپىنچە قېرىنداشلىرىمىز مۇشۇ يەردە كۆڭلۈم بەك يېرىم بولغان. ھەقىقەتەن بۇ قېتىم بۇ مىللىي كېڭەش بىرىنچى بۇ خوش بولغانلاردىن مەن، ھەم بىزنىڭ مەشرەپتىكى بالىلارمۇ ھەممىسى بۇنى ناھايىتى قوللاپ، قۇۋۋەتلەپ، ۋەتەن بولسا ئۇزاقتا قالدى. بۇ قېرىنداشلىرىمنىڭ ھەممىڭلارنى كۆرسەم، خۇددى چوڭ دادام، چوڭ ئاكام، تاغام، ئۇرۇق تۇغقاندەك، قاتتىق قۇرۇق بولۇپ قالغان بولسا، خاپا بولمايسىلەر. يەنە كەلسەڭلار، بىز ئىندىرىڭلار، سىلەر ئۈچۈن خىزمەت قىلىشقا تەييار. رەھمەت. كۆپ رەھمەت. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ بۇ يەردە بىر 20-30دەك ئۇيغۇر ئاشخانىسى بار. ئۇيغۇرچە تاماق چىقىرىدىغان ئاشخانىدىن ئۈچى بار. ئۇنىڭدىن باشقا ماركېتلىرىمىز بار، تاللا بازىرى بولغان، دۆنەرخانىلىرىمىز بار. چوڭ كىچىك دۇكانلىرىمىز بولۇپ، 20-30دەك دۇكانلىرىمىز بار، ئىش ئادەملىرىمىز بار، چوڭ كىچىك بولۇپ. بىز گېرمانىيەدىن ھەر زامان گېرمانىيە ھۆكۈمىتىگە، تېخى يېقىندىمۇ تاشقى ئىشلار مىنىستىرى بىر يىغىندا بولۇپ كەلدۇق. مۇسۇلمان دۆلەتلىرىدىن بىر دېلېگاتسىيون كەپتىكەن، ئۇلار بىلەن بىزنى بىر ئۇچرىشىش ئۆتكەزدى. شۇ يەردىمۇ غۇرۇر بىلەن گېرمانىيەدىكى ئۇيغۇرلارنىڭ، گېرمانىيەدىكى ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭ ۋەزىيىتىنى چۈشىنەيلى دېگەن بىز يەردە دوكلاتىمىزنى بەردۇق. بىز غۇرۇر بىلەن دېيەلەيمىز، چۈنكى بۇ گېرمانىيەدە نەچچە مىليون باشقا دۆلەتلەردىن كەلگەن مۇھاجىرلار بار. ئەمما بۇلار بەزىلىرى ئىشلەش ئىمكانىيىتى بولسىمۇ ئىشلىمەي دۆلەتتىن ياردەم ئېلىپ ياتىدۇ. ئەمما ئۇيغۇرلار ئۇنداق ئەمەس. ئۇيغۇرلار تىرىشچان بولغانلىقىمىزنى مۇشۇ دۆلەتكىمۇ ئېتىراپ قىلغۇزدۇق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بالىلىرىمىز ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇپ، ھازىر ئالدى مۇتەخەسسىسلەر بولۇپ يېتىشتى. ئىش ئادەملىرىمىز بار، يىلدا نەچچە مىليون بۇ ھۆكۈمەتكە باج تاپشۇرىمىز. ھەئە. مۇشۇ گېرمانىيە ھۆكۈمىتىگە ئەڭ ياخشى ئىنتېگراتسىيون بولغان ۋە يۈزىمىزنىڭ يورۇقى بىلەن مەن گېرمانىيەدە ياشاۋاتىمەن، گېرمانىيە پۇقراسى ۋە ئۆزۈمنىڭ مەجبۇرىيەتلىرىمنى ئادا قىلىۋاتىمەن دېيەلىگەن بىر توپلۇق. ناھايىتى ئاز بىزنىڭ گېرمانىيەدىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى گوللاندىيەدىكىدىنمۇ ئاز، نورۋېگىيەدىكىدىنمۇ ئاز. بەلكىم جىق بولسا 2000 چىقار بالا ئۇششاق چوڭ ھەممىنى قىلساق. ئەمما شۇنداق بولۇشىغا قارىماي، ناھايىتى تەرەققىي قىلغان ۋە ياكى ئىلغار بىر ئۇيغۇر توپلىمىنى بىز شەكىللەندۈرەلىدۇق، شەكىللەندۈرەلىدۇق ۋە باشقا دۆلەتتىكىلەرگە، نۇرغۇن يەرلەرگە ئوخشىمايدىغان يېرى، بىزنىڭ بۇ ئىش ئادەملىرىمىزنىڭ ھەممىسى ئاشۇ قان قېنىغا كىرىپ كەتكەن ۋەتەنپەرۋەر ئىنسانلار. داۋادىن قاچمايدۇ. نۇرغۇنلىغان بايلىرىمىز بار دۇنيادا، مىليونېرلار بار. ۋاي، مۇشۇ پېشىم تېگىپ قاپ قالسا، مۇشۇ تەشكىلاتلارغا بىزگە چاتاق بولارمۇ دەيدىغان. خۇدادىن قورقماي، دوللاردىن قورقىدىغان. ھە؟ ئەمما بىزنىڭ بۇ سەپداشلىرىمىز خۇدادىن ھەقىقىي قورقىدۇ، ھەقىقىي مۆمىن. ھە. ھەقىقىي مۆمىن ۋە پۈتۈن نېمىسى بىلەن ھېچبىر زامان دۇنيا قۇرۇلتىيى، ھە، قىلغان چاقىرىقلارغا نىسبەتەن تەرەددۇت قىلماي تۇرۇپ، بىز تەييار. نامايىشلار بولسۇن، مۇشۇنداق پائالىيەتلەر بولسۇن، تۇرىدۇ. بۇ بىزنىڭ ئۈچۈن بىر بايلىق. ئۇنىڭ ئۈچۈن دۇنيا قۇرۇلتىيى ميۇنخېندا تىك تۇرۇۋاتىدۇ. ھە، بۇنى بىلىپ قويايلى. شۇنىڭغا پۈتۈن مۇشۇ ئاشخانىلىرىمىز، پۈتۈن ئاشخانىلىرىمىز، پۈتۈن ئىش ئادەملىرىمىز مۇشۇ مىللىي مۇجادىلىنىڭ ئارقىسىدا مۇستەھكەم تىرەك بولۇپ تۇرۇۋاتقاچقا، بىز قىلىۋاتىمىز. بۇ يەردە بىر قانچە دېگىنىمىزدىكىدەك ئۈچ چوڭ ئاشخانىمىزنىڭ بىرسىنىڭ، تەكلىماكاننىڭكى باشلىقى كەلمەپتۇ، نېمىسى، رەخى، بۇنى ئىشلە. تەڭرىتاغ رېستورانىمىز بار، قەشقەر رېستورانى بار. ئاش تاماقلارنىڭ خېلى كۆپ قىسمى شۇ تاماقلاردىن كەلدى. ئۇلارغىمۇ ئالاھىدە رەھمەت. رەھمەت. ئەمدى پروگراممىمىزنىڭ ئاخىرىمىزغا كەلدۇق. سىلەرگە ھەقىقەتەن كۆپ رەھمەت. سىلەر بولمىغان بولساڭلار، بىز خاتىرجەم بۇنى ئۆتكۈزۈپ بولالمايتتۇق. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئەلۋەتتە، مېھمانلار كەتكەندىن كېيىن سىلەرگە ئايرىم بىر داستىخان سالىمىز ئەمدى. ئەمدى مىللىي كېڭىشىمىز ۋە ياشلار كېڭىشىمىزنىڭ يېپىلىش نۇتقىنى سۆزلەش ئۈچۈن 21 ساھىبخان تەشكىلاتلارغا ۋاكالىتەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدۇن ئەپەندىنى سەھنىگە مەرھەمەت. رەئىس، بىر مىنۇت. خوش. ھاياجانلانغاندا ئىنسان قېرىپمۇ قالدۇق. چۈنكى رەھمەت ئېيتقاندا ھەممىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. ئەمدى ئەلۋەتتە دېدۇق، بىزگە داستىخان سالغان قېرىنداشلىرىمىز. ئەمما بۇ يەردە كۆرۈۋاتىسىلەر، مانا خىتاي ھەر ئىش قىلساق تېخنىك جەھەتتىن ھۇجۇم قىلىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. بۇ يەردە كېچە-كۈندۈز مۇشۇ مىللىي كېڭىشىمىزنى خەلقىمىزگە، دۇنياغا قانداق شەكىلدە ئەڭ يۇقىرى سۈپەتتە تەقدىم قىلالايمىز دەپ كېچە-كۈندۈز خىزمەت قىلغان، بىزنىڭ ئارقا سەپتە تۇرۇپ خىزمەت قىلغان، زالنىڭ ئارقىسىدا تۇرۇپ خىزمەت قىلغان ئىنىلىرىمىز بار، سىڭىللىرىمىز بار. بۇلارنىمۇ ئالاھىدە بىر تىلغا ئېلىپ ئۆتۈش زۆرۈر دەپ ئويلايمەن. بولسا مۇشۇ يەرگە بىر كېلىڭلار، ئۇكىلىرىم، مەن دەيمەن. ئەركىن زۇنۇن، كېلە مەيگە. مۆمىنجان راخمان. ئىپتىخار ئابدۇرېشىت. تاشمەمەت يولباسار، كەۋسەر كۈرەش، بابۇر ئابدۇۋەلى. قېنى بابۇر؟ مۇندا. بىزنىڭ راپچىچۇ ئىنىمىز مۇنداق قىپتۇ. ئۆتكەندە كەپتۇ. خىزمەتتە ئەمما. كەپتۇ. ئۆزى يوقكەن. ئۇنىڭدىن كېيىن ئۆزى مىيەدە يوق. ئەمما مۇشۇ يەردىكى نەرسە ئۆزى كېلەلمەي قېلىپ قالدى. گۈلباھار دەيدىغان بىر سىڭلىمىز بار. پۈتۈن سوتسىيال مېدىيالاردا مۇشۇ نەرسىلەرنى ۋاقتى-ۋاقتى تارقىتىپ تۇرۇپ، خەلقىمىزنى خەۋەردار قىلدى. دېمەك، مۇشۇ ئىنىلىرىمىز، سىڭىللىرىمىز، ئىنىلىرىمىز، ھە، سىڭىللىرىمىز، توردا قاراۋاتىدۇ. ھە، ھە. كېيىن قوپۇپ، قايسى سىڭىل دەپ قالدى. شۇنىڭغا مۇشۇ ئىنىلىرىمىز ئەمدى ھەقىقەتەن كېچە-كۈندۈز بۇ يەرلەرگە بىز تېخنىك شىركەتلىرىنى ئەكېلىپ قىلساق، مۇشۇلارنىڭ قىلغان ئىشىنى ئەڭ ئازىندا 20-30 مىڭ ئويرو قىلىدۇ. ھە. بۇلار، بىز ئۇلارغا پۇل بېرەلمەيمىز ۋە نېمە ئۈچۈن بۇزۇلۇپ قالدى دەپ تىللايمىز تېخى بەزەن، ھە؟ مۇنداق گەپ، مۇنداق گەپ. بىزنىڭ مۇكاپاتىمىز شۇ داۋادا. ئەمما شۇنى ئېغىر ئالماي، مۇشۇلار كېچە-كۈندۈز بولىدۇ، بىز مۇشۇنى مۇقەددەس ۋەزىپىمىز دەپ، ھېرىپ كەتسە، چارچاپ كەتسىمۇ، مۇشۇ ئىشلارنى قىلدى. ئاللا رازى بولسۇن، جېنىم ئىنىلىرىمىز، سىلەردەك ئىنىلىرىمىز بولغاچقا، بىز قېرىپ قالساقمۇ كېتىپ بارىمىز. ھېرىپ قالساقمۇ كېتىپ بارىمىز. جاسارەتلىك بولۇڭلار. تېخىمۇ، تېخىمۇ مۇكەممەل. مۇشۇ قېتىم نېمە ياخشى قىلالىدۇق، نېمە يامان قىلالىدۇق دەپ نوت يېزىپ تۇرۇپ، بۇ قېتىم سادىر بولغان تېخنىكىلىق مەسىلىلەر ئالدىمىزدىكى كۈنلەردە سادىر بولماسلىقى ئۈچۈن تىرىشىڭلار. رەھمەت سىلەرگە. بىر ئالقىشلىۋېتەيلى ھەممىسىنى. رەھمەت. مانا مۇشۇنداق گەپ. خىزمەت قىلغان ئادەم جىق بولغاندىكىن. ئۇنىڭدىن باشقا مەن چاقىرغانلار، بۇلار مانا شۇ ھېلىقى ئارقا سەپتەچۇ تۇرۇپ كۆرگەنلەر، ئەمما ئالدى سەپتە تۇرۇپمۇ، يۈزىمىز ھەرقايسىڭلار كۆرۈپ تۇرغان يەنە بىر قىسىم ئادەملىرىمىز بار، دوستلىرىمىز بار. بۇ يەردە مەن دەپ ئۆتكەنتىم، بىزنىڭ غەيۇر قۇربان ئىنىمىزنى، ئادىلجان ئىنىمىزنى، بۇلار كېچىچە مۇشۇ نېمىنى تەرجىمە قىلىپ چىقتى، ئۇخلىماي. ئەمما يەنە بۈگۈن بۇ يەردە تىك ئولتۇرۇۋاتىدۇ. بۇلاردىنمۇ ئاللا رازى بولسۇن. سەن بىر چىقىڭلار، بۇ ياققا تونۇۋالسۇن. غەيۇر چىقە. ھە. ئادىلجان چىقىڭلار. ئانىڭدىن كېيىن بۇلار يالغۇز كېچىچە بۇ خىتابنامىنى تەييارلىمىدى. ئۇ كۈنكى نەق مەيدان بولغانلاردا ئاڭلىدىڭلارمۇ؟ ھە، ھە. ئالامەت ئۇستا تەرجىمان بولۇپ كەتتى ھازىر بۇلار. ھە. ئەمما ئۇلار ئەسلى بىزگە رەھمەت دېسە بولدى، ئۇنداق ئىمكانىيەتنى ھەممە يەردە بەرمەيدىچۇ. ئاندىن كېيىن مەمەت چەلەپچى، سىزمۇ تەرجىمە ئىشلىرىغا ياردەم قىلدىڭىزغۇ دەيمەن، ھە؟ ھە، ھە، بۇيرۇڭ. مەمەت چەلەپچى ئەپەندىگىمۇ رەھمەت. ئولتۇرۇڭلار. ئانىڭدىن كېيىن بىزنىڭ ئىنتىزار ئاۋسترالىيەدىن كېلىپ، بۇيرۇڭ سىزمۇ. ئانىڭدىن كېيىن خىزمەتچىلىرىمىزدىن بىزنىڭ زۇمرەتاي. زۇمرەتاي سىڭلىمىز. ھە. مۇنداق بىللە قىلساڭلا بولدى. ئانىڭدىن كېيىن ئېلاك. ئېلاك بارمۇ؟ ھە، ئاياقتا خىزمەت قىلىۋېتىپتۇ. ئانىڭدىن كېيىن يەنە قېلىپ قالغانلار بارمۇ؟ مەھلىيا. قىزىمىز مەھلىيا، بۇيرۇڭ. ھە. باشقا قېلىپ قالغانلار بارمۇ؟ بۇلار دەپ بولدۇق. دېمەك، مۇشۇلار يەنە بار ئەمدى. بەزىلەر مۇ يەردە بولماي، باشقا يەردە ئاياق يەنە خىزمەت قىلىۋاتىدۇ. شۇنىڭغا مۇشۇلار ئەمدى مۇشۇنىڭ تەرجىمە ئىشلىرى بولسۇن، باشقا ئورگانىزاتسىيون ئىشلىرى بولسۇن، كېچە-كۈندۈز خىزمەت قىلدى. مۇشۇ ئىنى-سىڭىللىرىمىز، ئەمدى مەمەت بەينىمۇ ئىنىم سىڭلىم دېگىلى بولمايدۇ، دوستىمىز. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. چۈنكى سەپنىڭ ئارقىسىدا تۇرۇپ خىزمەت قىلدىڭلار. داۋاملىق تىرىشىڭلار. دېمەك، سىلەردەك ئىنى-سىڭىللىرىمىز، دوستلىرىمىز بولغاچقا، يىغىنلىرىمىز ناھايىتى يۇقىرى سەۋىيەدە ئۆتۈۋاتىدۇ. ھېرىپ قالماڭلار. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ جەسۇر بولۇپ، مۇشۇ سەپتە بولۇشۇڭلار. رەھمەت سىلەرگە. ھە. ھە. ئەمدى ئەڭ جىق خىزمەت قىلغان ئادەم ئەركىنكام ھاسىسى بىلەن چوقۇپ. رەھمەت سىزگە. ئەركىنكام ئەمدى شۇ 300 كىلومېتىر يەردە تۇرىدۇ. 88 ياشقا كىردى. ئۆتكەندە بىز پورتۇگالىيەدە يىغىندا بىللە بولغان. ئاشۇ ھەتتا ئۇ يەردە ما تۈپتۈز يەرگە كەلمەي، بۇ تاغلىق يەرگە بېرىۋېلىپ، يىقىلىپ چۈشۈپ، بىراز پۇتىنى يارىدار بولۇپ، شۇنداق بولۇشىغا قارىماي، مەن مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن مىللىي كېڭەش ۋە ياشلارنى كۆرمىسەم بولمايدۇ. مەن ئۇلار بىلەن بىر نېمىدە بولۇپ، ھېچ بولمىسا يېپىلىش مۇراسىمىدا ۋە پروگراممىلاردا بىللە بولاي. چۈنكى مەن باشلىغان بۇ يولنىڭ ئارقىسىدىن كېلىۋاتقان كېلەچەك ئەۋلادلارنى، ئەزىمەتلەرنى كۆرۈش مېنىڭ ئۈچۈن چوڭ ئىلھام بولىدۇ دەپ ئاتايتەن كەلدى. ئەركىن ئاكا، ئاتايتەن كەلگەنلىكىڭىز ئۈچۈن كۆپ رەھمەت. يا، يا. بابا، سىزگە ئۇ ئالتۇن نەرسە خەققە بەرگىلى بولمايدۇ. ھە. رەھمەت. ئەمدى رەئىسىمىزنى مەرھەمەت، داۋام قىلىڭ. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ۋەكىللەر، قىممەتلىك ياشلار. بۈگۈن 3 كۈن داۋام قىلغان شەرقىي تۈركىستان مۇستەقىللىق ھەرىكىتىمىزدە تارىخىي ھادىسە بولۇپ ھېسابلانغان مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشىنى ناھايىتى جانلىق ھالدا چوڭقۇر مۇزاكىرىلەر ۋە كۈچلۈك بىرلىك روھى بىلەن ئاخىرلاشتۇردۇق. بۇ 3 كۈن بىزنىڭ كەلگۈسىمىزگە بولغان ئىشەنچىمىزنى، ئۆزئارا مۇناسىۋىتىمىزنى ۋە مۇستەقىللىق كۈرىشىمىزگە بولغان ساداقىتىمىزنى تېخىمۇ كۈچەيتكەن كۈنلەر بولدى. مەن ئالدى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ۋە بىرلىكتە ساھىبخانلىق قىلغان 21 تەشكىلاتقا ۋاكالىتەن بۇ كېڭەشنى ئۇيۇشتۇرۇش پىكرىنى ئوتتۇرىغا قويغان ۋە بۇ كېڭەشنىڭ غەلىبىلىك ئېچىلىشىدا ۋە نەتىجىلىك ئاخىرلىشىشىدا پەۋقۇلئاددە كۈچ چىقارغان ۋە پۈتۈن تەييارلىق خىزمەتلىرىنى ئۈستىگە ئېلىپ، ئۆزى باش بولۇپ خىزمەت قىلغان ئىلمىي كاتىۋاتلىقتىن باشقا يەنە مۇشۇ يىغىنىمىزنىڭ تەرتىپ ئىنتىزامىنى ئورۇنلاشتۇرغان، ئۆزىنىڭ كەمتەرلىكى بىلەن ئۆزىنىڭ قەتئىي باشقىلارنى ماختاپ، ئۆزىنى ھېچقانداق بىر ئېغىز تىلغا ئېلىپ قويمىغان بىزنىڭ سابىق رەئىسىمىز ۋە تەييارلىق كومىتېتىمىزنىڭ رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. يەنە بۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ مەركىزىمىزنىڭ ئېلىنىشىدا ۋە مۇشۇنداق ھالغا كېلىشىدە پۈتۈن ۋاقتىنى، كۈچىنى سەرپ قىلىپ، مۇشۇ مەركىزىمىزنى ھەر جەھەتتىن قوغداپ، مۇشۇ مەركىزىمىزنىڭ تېخىمۇ تەرەققىي قىلىشىغا كېچە-كۈندۈز ھەسسە قوشۇپ كېلىۋاتقان بىزنىڭ مۇشۇ مەركىزىمىزنىڭ مۇدىرى بولغان ئابدۇجېلىل قاراجىمغىمۇ ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن باشقا، قايتىدىن مەن ئۆزەم مۇشۇ يېمەك-ئىچمەك ۋە قاتناش، مېھمانخانىغا ئورۇنلاشتۇرۇش، تەشۋىقات ۋە باشقا ساھەلەردە خىزمەت قىلغان پۈتۈن ئەرلىرىمىز ۋە خانىم-قىزلىرىمىزغا قايتىدىن رەھمەت ئېيتىمەن. ۋە مۇشۇ مۇناسىۋەت بىلەن مېنىڭ شوپۇرلۇقۇمنى قىلغان، مېنى ھەر كۈنى مۇشۇ يەرگە ئېلىپ ئەكېتىۋاتقان ۋە ئۇزاقتىن كەلگەن مېھمانلارنى ئايروپورتتىن ئەكېلىپ، ئاپىرىپ ئۇزىتىپ قويۇۋاتقان مېنىڭ خانىمىم شاھىدە خانىمغىمۇ رەھمەت ئېيتىۋالاي. شوپۇر ئېلىپ بەرمىگەندىن كېيىن خانىمىمنى شوپۇر قىلىۋالدىم. قىممەتلىك مېھمانلار، ۋەكىللەر، ياشلار! سىلەرنىڭ بۇ قېتىمقى مىللىي كېڭەش ۋە ياشلار كېڭىشىگە ئاكتىپ قاتنىشىشىڭلار، جاسارىتىڭلار ۋە ئىلھام بەخش سۆزلىرىڭلار كەلگۈسىمىزگە بولغان ئۈمىدىمىزنى كۈچلەندۈردى. مىللىتىمىزنىڭ ھازىرقى ئەھۋالى ۋە كېلەچىكىدىن تۇيۇۋاتقان ئەندىشىمىز بىزنىڭ قاناۋاتقان يارىمىزدۇر. سىلەر بولساڭلار بۇ يارىنىڭ شىپاچىسىسىلەر. سىلەرگە بولغان ئىشەنچىمىز كەلگۈسىگە بولغان ئىشەنچىمىزدۇر. ئەزىز ۋەكىللەر، بىز بۇ كېڭەشلەردە نۇرغۇن پىكىر ئالماشتۇردۇق، مۇنازىرىلەشتۇق. پەقەت ئاخىرىدا بىر ئورتاق نىشان بولغان، يەنى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىش دېگەن بىر تۇيغۇدا ئىتتىپاقلاشتۇق. بۇ ئىتتىپاقلىق بىزنىڭ ئەڭ چوڭ كۈچىمىز. شۇڭا بۇ كۈنلەر بىز ئۈچۈن پەقەت بىر يىغىنلا ئەمەس، بەلكى بىر مىللەتنىڭ روھىي يېڭىلىنىشى بولدى دېسەك خاتالاشمايمىز. ئىنتايىن چوڭقۇر ھېس-تۇيغۇ بىلەن ئېيتىمەنكى، بۇ ئۈچ كۈندە بىز تارىخ يازدۇق. مىللىتىمىزنىڭ كەينىگە ئەمەس، ئالدىغا قاراپ ماڭىدىغان يولىغا يورۇقلۇق چۈشۈردۇق. ھەر بىرىمىز بۇ تارىخنىڭ بىر بېتىنى يېزىشقا قاتناشقىنىمىز ئۈچۈن پەخىرلىنىشىمىز كېرەك. ئالدىمىزدا يەنىلا زور سىناقلار بار. لېكىن بىز بۇرۇلۇش نۇقتىسىدا تۇرۇۋاتىمىز. بۇرۇلۇشنى چوقۇم نىشانغا قارىتىش ئۈچۈن بىردەك قەدەم تاشلىشىمىز كېرەك. مىللەتنىڭ ئارزۇسىغا ماس كېلىدىغان ئىشەنچ، بىرلىك ۋە مىللىتىمىزگە بولغان ساداقەت روھىمىزنى داۋاملاشتۇرايلى. مىللىتىمىزنىڭ ئەركىنلىك ۋە ھۆرلۈك يولىدىكى كۈرىشىنىڭ يېڭى بىر باسقۇچىغا ئۆتكەنلىكىنى بۈگۈن خىتابنامىمىز ئارقىلىق ئېلان قىلدۇق. سۆزۈمنىڭ ئاخىرىدا مۇشۇ كېڭەشكە ئىشتىراك قىلغان بارلىق ۋەكىللىرىمىزنى ۋە پېشقەدەم چوڭلىرىمىزنى ۋە سىرتتىن بىزگە قاتنىشىپ، يىغىنىمىزغا بىزنى ئىلھاملاندۇرغان بىزنىڭ دوستلىرىمىزنى، چەت ئەللىك دوستلىرىمىزنى، قېرىنداش مىللەتلەردىن بولغان دوستلىرىمىزنى ئالاھىدە تەبرىكلەيمەن، ئالاھىدە بۇلارغا رەھمەت ئېيتىمەن. ھەممىمىزگە كۆپ رەھمەت. ئاللا بىزگە يار، ياردەمچىمىز بولسۇن. شەرقىي تۈركىستان ياشىسۇن، مىللىتىمىز ياشىسۇن. ھەممەڭلارغا كۆپ رەھمەت. رەئىسىمىز تۇرغۇنجان ئالاۋۇدۇن ئەپەندىگە كۆپ رەھمەت. ئەمدى دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن ئەزىز ۋەكىللەر، مېھمانلار، مىللىي كېڭىشىمىز ۋە ياشلار كېڭىشىمىز رەسمىي شەكىلدە بۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى قايتىپ بارغاندىن كېيىن مۇشۇ ئېلىنغان قارارلارنىڭ، ئېلان قىلغان خىتابنامىلىرىمىزنىڭ، قىلغان مۇزاكىرىلىرىمىزنىڭ روھىنى تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزدىكى خەلقىمىزگە، تەشكىلاتلىرىمىزغا يەتكۈزۈش ۋە يەتكۈزۈش بىلەن بىرگە بۇنى فېئىلىي جەھەتتە ھەرىكەتكە ئايلاندۇرۇش سىلەرنىڭ ۋەزىپەڭلار ۋە مەجبۇرىيىتىڭلار. بۇنى بىر قېتىملىق مۇزاكىرە ۋە ياكى گەپ يا دەپتەرنىڭ ئۈستىگە قەغەز بولۇپ قالماسلىقى كېرەك. بۇ سىلەردىن تەييارلىق كومىتېتىنىڭ مەسئۇلى بولۇش سۈپىتىمىز بىلەن ئىلتىماسىمىز. ئاق يول بولۇڭلار. كۆڭلۈڭلارنى ئالالمىغان، كۈتۈش جەھەتتە ئېگىز-پەسچىلىك بولۇپ قالغان ھادىسىلەر بولۇپ قالغان بولسا، ھەرقايسىڭلاردىن ئەپۇ سورايمىز. ئەمما قايتقاندىن كېيىن يا قايتىشتىن بۇرۇن ساقلانغان مەسىلىلەرنى، مەيلى لوجىستىك، مەيلى پروگراممىدا بىر ھەممەڭلار ئۆزەڭلارنىڭكى بىر كۆز قارىشىنى قىسقا جۈملىلەر بىلەن ۋە ياكى پىكىرلىرىمىز بىلەن مۇندا، مۇندا، مۇندا بولسىكەن، مۇندا، مۇندا بولسا تېخى ياخشى دېسەڭلار، كېيىنكى قېتىملىق پروگراممىلاردا تۈزىتىشىمىز ئۈچۈن سىلەرنىڭ بۇ تەنقىدىي پىكرىڭلار بىز ئۈچۈن بەك مۇھىم. بۇنى ئۇنتۇپ قالماي، ھەممەڭلار ئېرىنمەي بىر ئومۇمىي نېمىنى بىر ئويلاپ، بىر پىكرىڭلارنى پوزىتىپ ۋە ياكى نېگاتىپ شەكىلدە. ھەتتا سىلەرگە بەلكىم قۇرۇلتاي خادىملىرى بىر فورما ئەۋەتىدۇ. شۇنى ئېرىنمەي بىر قانچە مىنۇت ۋاقتىڭلارنى چىقىرىپ يوللاپ بەرسەڭلار، بۇنىڭدىن كېيىنكى پائالىيەتلىرىمىزنىڭ تېخىمۇ نەتىجىلىك بولۇشى ئۈچۈن پايدىلىنىمىز، پايدىلىنىشقا مۇمكىن بولىدۇ. رەھمەت. ھەم ھازىر كېڭىشىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى ئاشۇ مىللىي كېڭەش بولغان زالغا ماڭىمىز. ئۇ يەردە گېرمانىيەدىكى خانىم-قىزلار، بىزنىڭ مەشرەپ گۈزەل سىلەر بىلەن خوشلىشىش تامىقىنى تەييارلاپ، داستىخاننى تەييار قىلدى. ھەممەڭلارغا ئافىيەت بولسۇن. ئاق يول بولۇڭلار، مىللىتىمىز خەيرلىك بولسۇن. ھە، راست. ماۋۇ نېمىنىڭ ئالدىغا چىقىپ ھازىر بىر خاتىرە سۈرەت چۈشۈۋالايلى ھەممىمىز، ھە؟ ھە؟ رەسىم چۈشۈرۈپ، ئوڭايلىمىدى.